جی آپ اس کو سائڈ پہ رکھیں پہلے. آپ کیوں ڈر رہی ہیں؟ کیسے سائڈ میں رکھیں؟ یہی تو اگر آپ نہیں وہ آپ کو نہیں میری کہہ بات رہے، سنیں. آپ کو نہیں کہہ رہے، سنیں نا، وہ آپ کو نہیں کہہ رہے. آپ سے مراد یہ ہے کہ جو عام تراجم کیے ہوئے ہیں امت مسلمہ میں بڑے بڑے جو جید علماء ہیں ان کے، آپ سے مراد مسلم امت کی بات ہو رہی ہے، جو امت مسلمہ ہے. سوری، آپ کو نہیں کہہ رہے. بھائی آپ ایک چیز کو بار بار کہہ رہے ہیں کہ وہ یہ تراجم ساتھ ساتھ دکھانا ضروری ہے نا. میری بات سنیں. میں یہاں پر تراجم بھی دکھانا ضروری ہے، اگر نہیں دکھائیں گے تو کیسے وہ ایک کریکشن سیکنڈ کیسے میری کریں بات گے پھر سنیں، ہم؟ ایک سیکنڈ میری بات سنیں. آپ نے میرے پاس جن کے میں پیروکار ہوں یا جن کو میں ماننے والی ہوں یا جن کو میں صحیح سمجھتی ہوں یا جو میرے لیے محترم ہے، میں ان کا ترجمہ آپ کے سامنے رکھ دوں گی اپنی سینس پہ، میں اس کو جیسے سمجھوں گی. اب یہ بندہ جو ہے یہ طاہر القادری کو کبھی دکھا دیتا ہے، کبھی یہ مجھے دکھا دیتا ہے تقی عثمانی کو، کبھی یہ اٹھا کے لے گا ابن کثیر، کبھی یہ مجھے لا دے گا تفہیم القرآن. یہ تم لوگوں نے غلط لکھا ہے. بھئی تم غلط کو تو تمہیں کسی نے کہا ہی نہیں کہ تم اس کو پکڑو. نہ میں اچھا کسی کو ڈیفینڈ کرنے کے لیے ہوں، اس میں تو پہ بھی کسی کو ڈیفینڈ ایسا نہیں کر کر رہی، لیتے ہیں. میں تو کسی سن کو ڈیفینڈ نہیں کر رہی. اب سب سے اچھا پہلا تم کام یہ کرو گے کہ اپنا ترجمہ لاؤ جا. اچھا سسٹر ایسا کر لیتے ہیں. اب یہ بات آگے بڑھے گی اس وقت جب یہ اپنا ترجمہ لا کے مجھے دے گا اور وہ پڑھے گی. لاؤ اچھا سن لیں نا، میری بات سن لیں. جی. ایسا کر لیں کہ جس کو جو آپ سمجھتی ہیں نا کہ بہت مناسب ترجمہ ہے اور جس نے کیا ہوا ہے وہ ترجمہ آپ بتا دیں تو خان بھائی اس کے تھرو بات کر لیتے ہیں. دیکھیں ہیپی صاحب میری بات سنیں، دیکھیں یہ آواز کس کی آ رہی ہے؟ جی آپ بات کریں، میں میوٹ کرتا ہوں، میرے پیچھے سے آ رہی ہے. اچھا دیکھیں ہیپی صاحب بڑی سمپل سی بات ہے، ٹھیک ہے، کہ اگر آپ جو ترجمہ کر رہے ہیں کسی کا بھی کر رہے ہیں تو آپ کو اپنا ترجمہ جو ہے آپ کو وہ لانا چاہیے جو آپ سمجھتے ہیں کہ یہ ٹھیک ہے، آپ وہ لے کر آئیں گے. میں جس کا سمجھوں گی میں لے کر آؤں گی. آپ میرے لوگوں کا ترجمہ کر کے مجھے یہ کہیں کہ یہ غلط لکھا، یہ صحیح لکھا، اس نے یہ کر دیا، اس نے فلاں. بھئی آپ اپنا ترجمہ لائی، اپنی بات کریں، تب تو بات بنتی ہے. اب مجھے اپنے کوئی مجدد، آپ کا کوئی مفسر، آپ کا کوئی جو مطلب ہے ماننے والا، آپ اس کا ترجمہ لائیں. سب سے پہلے تو ہماری کتابوں کو، ہمارے ترجمے کو کریں آپ سائڈ کے اوپر. سسٹر سائڈ پہ کیسے کر دیں جب ڈنڈی ساری ان نے ماری ہے تو ان کی دیکھیں جی نشاندہی ہماری کر کے ڈنڈی ہی آگے کریں جایا سائڈ جائے کے گا نا. اوپر. میری بات سنیں، دیکھیں ہماری سسٹر ڈنڈی کو کر دیں آپ سائڈ کے ان کو اوپر، ہماری نشاندہی ڈنڈی کو کیا کریں جائے آپ گا سائڈ کے تو اوپر. ہی آگے چلا جائے گا نا. اچھا اور اپنا مانی بھائی ترجمہ تو رک ساتھ ساتھ جائیں. کر رہے ہیں. دیکھیں سسٹر ابھی سنیں سسٹر، میری بات سن لیں. جیسے انہوں نے ابھی دو تقی عثمانی صاحب کا اور طاہر القادری صاحب کا انہوں نے دو ترجمے دکھائے، اور وہ جو یوتینوں کا تھا اس کا میننگ انہوں نے بتایا کہ انہوں نے یہ غلط لکھا ہوا ہے. اس سے آپ نے بھی ایگری کیا کہ ہاں انہوں نے غلط لکھا ہوا ہے، آپ نے ایگری کیا تھا نا اس سے کہ ہاں انہوں نے صحیح نہیں لکھا ہوا. ہاں طاقت نہ ہونا چاہیے نا. میں کہتی کہ وہاں پر لا یا کوئی ایسا معنی نہیں ہے جس کا معنی نقل کیا جائے. تو میری بہن، جب کسی نے اگر غلط لکھا ہوگا تو اس کی کریکشن ہم لوگوں نے کرنی ہے نا. آپ نے بھی تو اس کی کریکشن کی. دیکھیں آپ نے بھی تو ثابت کیا نا کہ ہاں انہوں نے غلط لکھا ہوا ہے. دیکھیے میری تو اگر بات وہ خان بھائی بھی وہی بات کر رہے ہیں تو وہ تو سیم ہوگی نا. آپ بھی کہہ رہی ہیں انہوں نے غلط لکھا ہے، وہ بھی کہہ رہے ہیں غلط لکھا ہے. تو اس کو صحیح کرنا ہم لوگ نہیں ہیں، کسی اور مجدد نے آ کے نہیں کرنا. دیکھیے میری آپ کو بات بھی اللہ نے علم دیا ہوا ہے ماشاءاللہ، آپ بھی گرامر جانتی ہیں، لفظوں کو جانتی ہیں، آپ خود بھی کریکشن کر رہی ہیں. اور اگر وہ بھی کریکشن کر رہی ہیں تو بیچ میں سے مجدد کو نکال دیں نا. اب دیکھیں میں اب یہ بات کر رہی ہوں کہ جس وقت میں کسی چیز کو غلط سمجھتی ہوں، ٹھیک ہے نا، میں کہتی ہوں کہ یہ چیز تو میں صحیح جو ہے اس کو سامنے لاؤں گی. جو میرا صحیح، جس کو آپ صحیح کہتے ہیں آپ وہ پڑھیں، جس کو میں صحیح کہوں گی میں وہ پڑھوں گی. اب جیسے میں ہوں تو میرے پاس کوئی ترجمے والا قرآن نہیں ہے، ٹھیک ہے، میں کوئی گوگل وغیرہ کر کے نہیں کر رہی، میں ترجمہ خود کر رہی ہوں. ٹھیک ہے، جو میں نے عربی پڑھی، جو میں نے سمجھی، میں اس کے مطابق ترجمہ کر رہی ہوں. ٹھیک ہو گیا. اور آپ کو پتہ ہے میں لفظی ترجمہ کر رہی ہوتی، میں محاورہ ترجمہ بہت کم کرتی ہوں، بہت کم. اب یہاں پر میں اس بھائی کو یہ بات کہہ رہی ہوں کہ جس وقت آپ نے کتاب پڑھی ہوئی ہے جس کو آپ کہتے ہیں غلط، ترجمہ کر رہے ہیں آپ اس کا، بحث کر رہے ہیں آپ مجھ سے، آپ اپنی. تو سب سے پہلی بات تو ہے کہ جس کو آپ اپنا مجدد مانتے ہیں، جس کو آپ سمجھتے ہیں کہ قرآن کا صحیح فہم ہمیں دے گا، قرآن کا صحیح ٹرانسلیٹ کرے گا، آپ سب سے پہلے اس کا ترجمہ جو ہے نا مجھ سے کریں. مجھے میرا ترجمہ جو ہے وہ مت کریں.
ٹھیک ہے نا. ہمارے مجددین کو آپ نہیں مانتے, آپ ان کا ترجمہ کیوں پکڑتے ہیں؟ آپ کو تو اس کو ہاتھ بھی نہیں لگانا چاہیے. سسٹر وہ اس لیے کر رہے ہیں, وہ اس لیے کر رہے ہیں, وہ اس لیے کر رہے ہیں. چلیں چھوڑیں یہ بحثیں جو ہے نا یہ نہ ختم ہوگی. خان بھائی آپ ایسا کریں کہ جو ورڈ آپ جو لے رہے ہیں نا اس کا میننگ آپ سسٹر کو بتا دیں. اگر وہ اسے ایگری کریں گی تو ٹھیک ہے, نہیں بھی ایگری کریں گی تو ان کی مرضی ہے. بالکل صحیح کہا آپ نے کہ جو مانا آپ کا ہے وہ آپ کریں, میں اس کو تسلیم کروں یا نہ کروں, میرے کو مانے کو آپ تسلیم کریں یا نہ کریں, ہم اپنا اپنا موقف رکھ دیتے ہیں. جی بالکل, آپ اپنا اپنا موقف رکھ دیں, آپ اپنا میننگ رکھ دیں, سسٹر اپنا رکھ لیتی ہیں, باقی فیصلہ لوگوں پہ چھوڑ دیں نا, کسی کو منوانے کی کوشش نہ کریں. اس کو تسلیم کر لیں. ہاں جو صحیح لگے گا وہ تفصیل کر دیں, آپ اس کی دلیلیں دے دیں. چلیں شروع ہو الگ کہ یہاں پر یہ لیا وہاں پر یہ لیا ہوا ہے, بس اتنا کر لیں. بالکل میں بھی یہ کہہ رہی ہوں کہ دیکھیں آپ مجھے یہ کہہ دیکھیں جی میر تک یہ کہہ رہا ہے, یہ غلط کہہ رہا ہے. جو آپ غلط اور صحیح کی تو ہماری بات نہیں ہے, میں کسی کو ڈیفینڈ کرنے کے لیے نہیں بیٹھی ہوئی. ہم لوگ اپنا مفہوم کے روزے سے مراد کیا ہے, ٹھیک ہے نا, ہم نے اس چیز کو ڈیفینڈ کرنا ہے کہ روزے سے یہ مراد ہے. بھائی اگر روزے سے مراد جو ہے جو آپ سمجھ رہی ہیں آپ اس چیز کو بیان کر دیں, جو میری سمجھ ہے میں بیان کر دیتی ہوں, بات ختم ہو جاتی ہے. جی کریں آپ بات کریں. جی آپ نے ترجمہ کیا تھا فمن شاہدہ منکم یسم ہو, جی جو کوئی حاضر ہو, تو اس کا مطلب ہے یہاں پھر غیر حاضر کے لیے تو روزہ نہیں ہوگا. تو یہ غیر حاضر ہے, یہ تو مردہ ہو گئے, اور حاضر وہ ہو گئے جو زندہ ہے. یعنی کہ عجیب سی بات ہو گئی کہ تم میں سے جو کوئی, آپ نے کہا تم میں سے کوئی, آپ نے کہا تم میں سے اڑ گئی براڈ, اڑ گئی. معذرت, آ جاؤ واپس آ جاؤ. مانی گیر مضبوطی نہ لا, تو کم خراب کر دینا ہے. وہ بھائی جان میں وہ آ گیا سی کمپنی والوں میسج, وہ تکن ٹوٹ گیا سی. میری اصل شفٹ نیڑے لگی ہے مکن والے. بیچارہ کتنی دیر تک 12 گھنٹے تک براڈ چلا کے بیٹھے. 16 گھنٹے 40 منٹ نہیں ہو بھائی, 16 گھنٹے 40 منٹ. اللہ تعالیٰ چل جی ریسٹ کرنی ہے, بند کر دے میرے برا, ریسٹ کر لا پھر منی. نہیں مکانی تو مکا لو گل, باقی جے کہندے ہو تو پھر تسی آن کر لو. یہ تے نہ مکن والیاں گلاں نے, کتنے مکدیاں نے چھتی. ساڈا تو نہیں دل کرتا ہے کہ بند ہوئے, بار تو اپنی سہولت دے دا. دیکھیں میں سو رہا ہوں, زیادہ شور نہیں پانا پلیز. یہ شور کدھر پانا ہے؟ کوئی آپ کے پاس کٹورا ہے جس میں پانا ہے؟ نہیں شور زیادہ ہے, تھوڑا ڈاؤن کر لے یار. ان کے ترجمے دیکھو, جیسی بھی ہے وہ بیچاری اکیلے نہیں, میں کہہ رہا ہوں وہ بیچاری اکیلے جو ہے وہ ہم سب سے بات کرنے لگی, اور تو کوئی اس کے پیچھے آتا نہیں ہے. تو اتنا زیادہ جو ہے نا وہ نکر میں لگانا ٹھیک نہیں ہے, تھوڑی سی گنجائش دینی چاہیے یار. اس کی صرف میں اس کی یہ جو امیں ہے, میں اس کی رسپیکٹ, یہ جو امیں ہے نا اس کی رسپیکٹ میں صرف اس وجہ سے کرتا ہوں کہ اس میں دلیری ہے بھائی. یہ باقی جو بن کے اس کے جو بیک اینڈ پہ جو بیٹھے ہوئے ہیں یہ مفتی موتر صاحب, سوری, اور تو کہتا ہوں کہ اپنا پوائنٹ آف ویو دو اور ہمارا لو. جب میں اپنا پیش کرتا ہوں تو وہ بحث آ جاتی ہے, میں تو بحث میں جاتا ہی نہیں. وہ بحث وہ جب ختم
बिल्कुल एम्प्टी कर लेना तो फिर आप बात कर लेना, ये स्टाइल है। हाँ भाई, शाह साहब आए ना कभी, शाह क्या नाम है, जफरुल्लाह शाह साहब, उनके साथ बनता है। अरे वो चुटकी लगा के ना गायब हो जाते हैं, वो नहीं आते, आप समझ गए हैं वो जो मैं एक दिन यार, आपको क्या पता था करें मैं जो फिर वो जो खिंजीर के हवाले से जो आयतें थी वो जब मैं पेश कर रहा था तो ये पता है क्या आए, बोल रहा आप सब कॉपी पेंसिल लेके इसका तर्जुमा नोट करेंगे। अबे मैंने कहा और भाग गए। वो तो आते बोलते साथ ही पहला कॉपी मुनाजरा पेंसिल ले उनसे लो, रखा है, कॉपी पेंसिल ले लो और मैं ईसा वाला आयतें मुफस्सल बयान कर रहा हूँ, बस वो ये बोलते और निकल जाते हैं पतली गली से। आपने ईसा वाला मुनाजरा रख लिया था उनके साथ आते साथ। खारिज हो गई है। अब यहाँ पे पुलिस उसका आईडी कार्ड चेक करेगी और उसकी अच्छा, वो जुमेर वाली में बात कर रहा था, जुमेर वाले बाबा, तो आपको याद है जब शुरू में एक दफ़ा वो बिनते मरियम से अलहदा हुए थे तो जुमेर वाले बाबा को पकड़ा था, जब सारे तर्जमे किए थे वो वुज़ू वाली आयत के सलाह के, वो बंदा एक एक लफ्ज़ का तर्जमा माना था हमारे सामने, सब पता है उसको पता है सब सारा। पता है। इतना अफसोस होता है मुझे यही यार, तो मसला है। इतना अफसोस होता है। मैं तो पता है मैं तो ये हैरान हो गया क्योंकि जिस ट्रांसलेशन पे मैंने जो मार्क किया, जिसकी फिर मैंने तहकीक की है जो सौम के हवाले से, आप यकीन नहीं करेंगे वो आयत के अंदर उस सेंटेंस पे आ ही नहीं रहा। बोल रहा मुझे पता है मैं इस पे बात नहीं करूंगा, ये सौम के लिहाज से नहीं है। मैंने कहा खुदा को माने 183 से 188 तक एट अ स्ट्रेच एक ही सीक्वेंस में सौम के बारे में बात हो रही है, आप कैसे आयत के अंदर से वो जुमले मिस कर रहे हैं? बोलते मैं नहीं बताऊंगा। और फिर ये भी बोलते हैं यही तो कि मसला मैं है, एग्री हूँ आपसे, मैं एग्री हूँ तो आपसे। मेरी यार प्रॉड जब गिरने लगी समझ है, सिग्नल हाँ, वीक हो गए, मेरी प्रॉड गिरने लगी है। अरे हैप्पी, वो तुझे याद होगा पूरे कुरान से जो तथहीर की आयतें छान मारी उसके सामने हमने, यार तथहीर की आयतें, उसने फिर भी वही धोना है अपनी, मैंने तो पानी से ही धोना है। वो तथहीर की सारी, यार मैं और ये हैप्पी बैठे बैठे एक एक आयत तथहीर के उसके सामने रखी, लेकिन उसको समझ में नहीं आए। इसने कहा मैंने धोना ही है। हम उसको समझेंगे कि यार अच्छा इंसान है, हम उससे दोस्ती करें, ऐसा ही है। न्यूट खोले ना जरा, मेरे साथ बात करते चले, सबके बात करने वाले को समझ आ जाए। सही फरमाया आपने, ऐसा ही है। अगर जो बंदा मिसाल के तौर पे, मैं एक अल्हम्दुलिल्लाह तालिब इल्म हूँ, अगर मैं एक आदमी शराबी हो, जुएबाज हो, रिश्वतखोर हो, चोर हो, मैं क्या उसके साथ दोस्ती करूँगा? लोग मुझे क्या कहेंगे कि कारी साहब आपने उस बंदे के साथ दोस्ती की कि जिसका दुनिया के अंदर किसी सोच के अंदर भी भला करने का इरादा ही नहीं है, उसकी सोच ही अच्छी नहीं है, शराबी है, जुएबाज है, ज़नाखोर है और जनाब तरह तरह की उस पर तोहमते हैं, तो मैं कभी भी उससे दोस्ती नहीं करूँगा। हमेशा मैं उसे समझाने की कोशिश ज़रूर करूँगा, अगर एक दो बार अगर नहीं समझेगा तो वो मैं उसे छोड़ दूँगा, भाई तू जाने और तेरा मामलात जाने। ये है कि दुनियादारी की मैंने मिसाल दी है। अभी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के पाक मुक़द्दस कुरान की बात करते हैं कि रब्बे ज़ुल जलाल ने फरमाया अल्लाहु वलियुल्लज़ीना आमनु, अल्लाहु वलियुल्लज़ीना आमनु, अल्लाह उनका वली बन जाता है जो ईमान वाले होते हैं। अल्लाह उनका वली बन जाता है जो ईमान वाले होते हैं। देखें, अल्लाह वली बनता है, अल्लाह दोस्ती करता है उनके साथ जिनका ईमान मजबूत होता है, जिनका ईमान पक्का होता है, जो अपने ईमान के पक्के होते हैं और जो अल्लाह रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की रसालत पर भी ईमान रखते हैं और अल्लाह की तौहीद पर भी ईमान रखते हैं और ज़िक्र मुस्तफ़ा और ज़िक्र खुदा करते अपनी ज़िंदगी गुजारते हैं। वली का माना क्या है? वली का माना दोस्त।
دوست جو ہے اللہ آپ کا بھی بن سکتا ہے، میرا بھی بن سکتا ہے، اس بندے کا بن سکتا ہے جس کے دل کے اندر سچائی ہے۔ ہم کیا کہ اللہ نے قرآن میں یہ فرمایا ہے کہ فلاں میرا ولی بنے گا، فلاں میرا ولی بنے گا؟ نہیں، اللہ فرماتا ہے کہ قرآن مقدس کے اندر، میں نے دلیل اس لیے دی، سورۃ بقرہ میں 3 سپارہ ہے، اللہ خود فرما رہا ہے کہ میں ان کا ولی ہوں جو ایمان والے ہوتے ہیں۔ یہاں کوئی جمع، کوئی تفریق کی اللہ نے کوئی بھی کسی بھی جگہ پہ یہ اشارہ نہیں فرمایا، نہ جمع کیا کہ یہی میرا دوست ہو سکتا، دوسرا نہیں ہو سکتا۔ ایسا میرے بھائی نہیں ہے۔ جس نے اپنے اللہ اور اللہ کے رسول کے ساتھ سچے دل سے محبت کی، اس کی عطا کے مطابق، رب کے قانون کے مطابق، مصطفیٰ کی سنت کے مطابق زندگی گزاری، ایمانداری کے ساتھ لوگوں کو چلا، اپنی نگاہ کا خیال کیا، اپنی زبان کا خیال کیا، اپنے نبی کی شریعت کا خیال کیا، اپنے رب کی توحید کا خیال کیا، تو وہ جب ولی بن جاتا ہے جس کے دل کے اندر صرف محبت خدا اور محبت مصطفیٰ ہوتی ہے، تو جب وہ دنیا کے کسی بھی معاملات کے اندر ایسی مداخلت نہیں کرتا جہاں اللہ اور اللہ کا رسول ناراض ہو، تو رب اس سے دوستی کر لیتا ہے، رب اس سے دوستی کرتا ہے۔ تو اسی مثال سے میں اس بندے کو یہ کہنا چاہتا ہوں کہ اگر دنیا دار بندہ تیرا دوست بن جاتا ہے تو کیا وہ دوست سے جو مانگتا ہے کیا تو اسے نہیں دے گا؟ تو جان لوٹانے کے لیے تیار ہے، تو خود دنیا میں رہ کے قسمیں کھاتا ہے کہ میں تیری خاطر جان دے سکتا ہوں۔ وہ بھائی جس کی دوستی اللہ کے ساتھ ہو جائے تو کیا رب اپنے بندے کی بات نہیں مان سکتا؟ مجھے بتائیں، کیا رب اپنے بندے کی بات نہیں مان سکتا؟ ایک ماں دعا کرے، ولی اللہ کا دوست ہے، ایک ماں جو تیری ماں، میری ماں، پوری دنیا کے مسلمانوں کی، ایمان والوں کی ماں ہے، گنہگار ماں ہے، اپنی اولاد کے لیے دعا کرے تو 70 اولیاء سے پہلے اللہ ماں کی دعا کو قبول فرماتا ہے۔ ماں کے بارے میں جیل میں تمہارا کیا خیال ہے؟ اور پھر ان کی بات کو مانے ہی کیا، جسے دیکھیں اس کے شہر کا کیا نام ہے اور ان کی عقل کیسی، جیل میں جاہل، تو جاہل کی بات کو ہم مانے کیا؟ جب ہے ہی جاہل تو اس کو مانے کیا یار؟ ہم ان کی مانتے ہیں جو رسول اللہ کے غلام ہیں، جو اللہ کا قرآن پڑھتے ہیں سچے دل سے، اور جو اللہ کے محبوب سے محبت کرتے ہیں سچے دل سے، جو صحابہ کرام سے محبت کرتے ہیں سچے دل سے، جو اہل بیت اطہار سے محبت کرتے ہیں سچے دل سے، جو اولیاء سے محبت کرتے ہیں سچے دل سے، جو علماء کرام سے محبت کرتے ہیں سچے دل سے، حتیٰ کہ یہاں دل ہے ہم ان پر محبت کرتے ہیں جو اپنے ماں باپ سے محبت کرتے ہیں سچے دل سے۔ یہ بات ہے۔ غوث پاک رضی اللہ تعالی عنہ، میں آپ لوگوں کو بتاتا چلوں کہ نبی کریم صلی اللہ تعالی وسلم کی اولاد میں سے 11ویں لڑی کے بیٹے ہیں، نواسے ہیں۔ آپ کی جو والدہ ماجدہ ہے، آپ کی ماں کا نام، آپ کی امی کا نام، آپ کی امی جان کا نام ہے فاطمہ بن عبداللہ رحمۃ اللہ علیہ۔ آپ کے باپ کا نام ہے حضرت ابو موسیٰ صالح، جنگی دوست۔ تو آپ کے جو والد نے کام کیا تھا، کیا آپ کے والد اور میرے والد ایسا کام کرتے ہیں؟ کبھی نہیں کرتے۔ ایک دریا میں چلتا ہوا بہتا ہوا ایک سیب پکڑا تھا، بھوک لگی تو کھا لیا، تو دل میں خیال آیا، ابو صالح کیا تو نے پوچھا ہے سیب والوں سے؟ کیا اس کے مالک سے پوچھ کے کھایا ہے؟ کیا تو نے اجازت لی تھی؟ اپنی بھوک تو مٹا لئی، کیا جس کا سیب تھا اس سے پوچھا تھا؟ اللہ اکبر۔ کیا آپ کے والد اور میرے والد نے کبھی ایسا کیا ہے؟ کیا میں نے اور تو نے ایسا کبھی کیا ہے؟ ہمیں تو کسی کا پرس مل جائے، پیسہ مل جائے، چاہے وہ سامنے کھڑا ہو، تو ہم چھپا کے پاکٹ میں ڈال لیتے ہیں۔ بھائی ایک سیب کی بخشش اور معافی مانگنے کے لیے جہاں سے پانی آ رہا تھا وہاں سے سفر شروع کر دیا،
कितनी दिन वहाँ पे, कितना अरसा वहाँ पे मजदूरी की कि मुझे माफ़ी मिल जाए इस सेब की जो दरिया में बह रहा था, जो दरिया में जा रहा था। तो जिसका बाग था उसका नाम था हज़रत अब्दुल्ला। वो अल्लाह का बामुकम्मल और बाअमल वली था। उसके दिल के अंदर ये मोहब्बत आई कि जो बहते हुए सेब को खा के आज माफ़ी मांगने के लिए आ रहा है, जो आया है वो आम बंदा नहीं है, जो आम बंदा नहीं है। दरिया में तो हज़ारे हमारे सेब बहते हैं, दरिया लटक रहा है, सेब लटक रहे हैं, बाग हमारा दरिया में लटक रहा है। पता नहीं कितनी दुनिया खा जाती है। जो आज इसकी माफ़ी मांगने आया है यकीनन आम नहीं, ये खुदा का नेक ही बंदा है, यही तो खुदा का नेक बंदा है। और जिसके माँ बाप ऐसे हों और जिसका बाप ऐसा हो, हाय हाय हाय। एक मैं फसल की मिसाल दे दूं, मैं ज़िम्मेदारों का बेटा हूं, ज़िम्मेदार हूं, कि अगर बच्चे जो आप फसल बीजते हो, अगर उस बी की मिसाल ना हो, इतना अच्छा बी हो, तो मुझे बताएं जो फसल निकलेगी वो क्या ख़राब निकलेगी? कभी नहीं। आप गंदम बीजें, देसी या कायनात मुख्तलिफ मतलब के बीज निकले हैं, तो वही अगर ना निकले तो जहाँ से बी लेके आते हो ना, वहीं से जाके शिकवा करते हो। मैं कुर्बान जाऊँ अपने रब की शान पर। देखिए, एक सेब की माफ़ी मांगने के लिए जहाँ पहुँचे तो वहाँ भी वली था। तो कैसी पहचान की, सैयद से सैयद माफ़ी मांग रहा है, अल्लाह वाला अल्लाह वाले से माफ़ी मांग रहा है एक दरिया के बहते हुए सेब में। तो मुझे बताएं कि जिसकी दोस्ती खुदा और खुदा के रसूल के साथ होगी, खुदा अपने बंदों की नहीं मानेगा? मुझे ये बताएं बेटा। गौसे पाक जी, माशाल्लाह बहुत अच्छी बातें की हैं, इसमें कोई शक नहीं, जो आपने बातें की हैं जाएं। लेकिन सर, जब अल्लाह ताला, जब इस्लाम क्लियरली कहता है क़यामत वाले दिन किसी की सिफारिश कबूल नहीं की जाएगी, कोई किसी का जवाब दे नहीं होगा, तो फिर ये बात समझ नहीं आती। अल्लाह के वली हैं, कोई शक नहीं, शेख अब्दुल कादिर रहमतुल्लाह अलैह अल्लाह के वली थे, लेकिन उनकी सिफारिश किसी के हक में, और ये कहने वालों ने तो ये भी कहा है कि उनके जितने मानने वाले हैं जब तक वो जन्नत में नहीं जाएंगे, शेख अब्दुल कादिर कहते हैं मैं भी नहीं जाऊंगा। सर ये थोड़ा हजम करना मुश्किल होता है ना? नहीं ऐसे ना, मैं उसको क्लियरली कर लेता हूँ ना, कि देखें आप इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो का करबला के अंदर हज़रत हुर, आपको पता है कि जिसने इमाम हुसैन के लश्कर का, इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो का, सैयदतुन निसा के लख्ते जिगर का हर तरीके से पहले जुल्म किया हुर ने। यजीद के साथ था, यजीद के लश्कर में था, इमाम हुसैन से जुल्म व सितम किया। तो मुझे बताएं कि हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो ने हज़रत हुर को जन्नती करार क्यों दिया, जन्नत का सर्टिफिकेट क्यों दिया, जब सब सिफारिशें अल्लाह और अल्लाह के रसूल के साथ थीं? इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो भी नवासे थे ना, नाउज़ बिल्लाह नबी तो नहीं थे, नवासे थे ना। तो जब हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो हज़रत हुर को ये बता सकते हैं कि जिसके कलमे का गवाह मैं हूँगा वो जन्नती क्यों नहीं होगा? जी मुझसे हुए हैं, मैंने शेख अब्दुल कादिर का नाम लिया है और फरिश्ते भाग गए हैं। ये कब्र से लोगों को हमारे तक ये बात कैसे पहुंच गई है? ये तो बरसगी मामलात होते हैं ना। तो वहाँ पे कोई कैमरे फिट हुए थे कमरे में, कब्र के अंदर, वो धोबी को जो देख रहे थे, क्वेश्चन आंसर जो हो रहे थे, या क्या और था? कार साहब ये चीज़ हमें, हमारे लाउशऊर में हमें समझ नहीं आती कि एक बंदा मर गया है और 3 क्वेश्चन हुए हैं, तो शेख अब्दुल कादिर जिलानी ने उसको बचवा लिया है, और फिर शेख अब्दुल कादिर जिलानी ने उस फरिश्ते को पकड़ लिया है। तो फिर फरिश्ता अल्लाह ताला से जाके भागा है, अल्लाह मनु बचा शेख अब्दुल कादिर जिलानी से। तो ये चीज़ें हमारे तक सर कैसे पहुंची? जब ऐसे हम आज यंग जनरेशन को कहानियां सुनाएंगे तो वो
नहीं अच्छा इम्पैक्ट तो नहीं पड़ता ना, आप खुद समझदार हैं। नहीं देखें, सबसे पहली बात तो ये है कि ये चीज़ें फरिश्ता भागता नहीं है, ये देखें कुछ अर्ज़ करने से कुछ मुख्तलिफ होते हैं। यही तो मैंने पहले बात अर्ज़ की कि वाक़यात जो होते हैं ना, वाक़यात होते जो वो सुनने में थोड़ा सा फ़र्क लग जाता है, जब सुनाने में लग जाता है। मैं भी अल्हम्दुलिल्लाह गुनहगार हूँ, इंसान हूँ, मुझसे भी गलती हो सकती है, उलमा से भी हो सकती है, तालिब इल्मों से भी हो सकती है। मैं तो उलमा की चप्पलों के बराबर भी नहीं हूँ। मेरे कहने का मकसद ये है कि हाँ, अल्लाह के वली दुआ कर सकते हैं, अल्लाह के वली दुआ कर सकते हैं, अल्लाह उनकी दुआ कबूल करता है, मानते हैं। अल्लाह के वली की दुआ रद्द नहीं होती क्योंकि उनकी दोस्ती अल्लाह के साथ होती है। लेकिन ये मैं आपसे पहली बार ये बात सुन रहा हूँ कि अल्लाह के गौसे पाक रज़ी अल्लाह ताला अन्हो ने फरिश्ते को पकड़ लिया और पकड़ कर फरिश्ता अल्लाह के पास गया, वो कहता जी मुझे गौसे पाक से बचाइएगा। वो देखें अल्लाह पाक ने उनको ताकत और मोहब्बत इतनी दी है, वो अल्लाह के सवा किसी की ताकत के महताज नहीं है कि रब ने पहले ही इख्तियार दे रखा है। हाँ, दुआ करते हैं, देखें हम भी दुआ करते हैं, हमारे वालिदैन भी हमारे लिए दुआ करते हैं, अल्लाह के वली भी दुआ करते हैं कि या अल्लाह ये मेरा बंदा था, या मेरा ग़ुलाम था, या मेरा मानने वाला था, या अल्लाह तेरे नबी का उम्मती था, मैं तेरा दोस्त हूँ, तेरा वली हूँ, गुनहगार हूँ, या अल्लाह मैं दुआ करता हूँ कि इस मेरे ग़ुलाम को या इस मेरे शागिर्द को अल्लाह माफ़ फरमा देना, और मैं इसके लिए खुसूसी दुआ करता हूँ कि इसके गुनाहों की तरफ ना देखना, अपनी रहमत की नज़र फरमा देना। अल्लाह के वली दुआ करते हैं तो अल्लाह अपने वलियों की दुआ कबूल फरमाता है। लेकिन जो पढ़ने में और देखने में सुनने में क्या हुआ, ये भाई का ये माइक म्यूट नहीं था। तो कारी साहब अर्ज ये है, अल्लाह के वली हम मानते हैं सर, मैं तो कहता हूँ अल्लाह के, मेरे नज़दीक तो अल्लाह के वली आप भी हैं, आप माशाल्लाह नॉलेजेबल बंदे हैं, तो मैं तो उम्मीद करता हूँ अल्लाह के वली आप भी हैं, बल्कि ये मुर्तज़ा साहब भी हैं, फैसल भाई भी हैं। या मैं उम्मीद करता हूँ अल्लाह ताला का वली मैं भी बन जाऊँ, मैं गुनहगार बंदा हूँ। लेकिन सर मसला ये है, एक बंदा खुद फोत हो गया है और फिर वो फोत हो कि कैसे दुआ कर सकता है कि मेरा मानने वाला है तो इसको अल्लाह पाक छोड़ दे। और अब जहाँ तक आप कह रहे हैं ना कि वो बंदा भाग गया, वो फरिश्ता कैसे भाग गया, सर ये जो मौलवी साहब ने किस्सा सुनाया था वही उन्होंने झूम के बोला था जी। फरिश्ता फिर शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह ने पकड़ लिया था, फिर उससे उन्होंने कहा था अब मैं तब छोड़ूंगा जब क़यामत तक जितने मेरे मानने वाले हैं वो सारे बख्शे नहीं जाते, उनसे कोई क्वेश्चन नहीं होंगे कब्र के अंदर। तो सर ने अल्लाह से मिन्नत की थी, अल्लाह मनु बख्शवा शेख अब्दुल कादिर जिलानी को लूँ, तो फिर अल्लाह ने कहा था ठीक है अब क़यामत तक जो भी इनका मानने वाला है उससे कब्र में क्वेश्चन नहीं होंगे। सर ये क्या है, ये तो इसको हम रॉन्ग नंबर नहीं कहेंगे तो इसको हम क्या कहेंगे? देखिए बात सुने, मैं अर्ज कर रहा हूँ कि पढ़ने में या सुनने में या सुनाने में ख़ता हो सकती है, मैंने ये बात पहले की है, आप समझ रहे हैं ना। दूसरी बात ये है कि कोई भी बंदा है ना, कोई भी बंदा, सबसे पहले अपने दिमाग से ये चीज़ निकालें कि कोई भी बंदा है ना जो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का सच्चे दिल से कलमा पढ़ता है, कोई बंदा ये मत सोचे कि फ़लाँ मर गया है और वो मुर्दा हो गया, ऐसा नहीं होता। मौत सिर्फ एक बार आती है, जो इंसान दुनिया से पर्दा करता है, कब्र में जाता है। कोई भी बंदा है जो मुसलमान है, मैं फिर बात कर रहा हूँ, कोई भी बंदा है जो मुसलमान है वो कभी मरता नहीं है, जो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का सच्चे दिल से कलमा पढ़ता है। कारी साहब ये आपने किदा कहाँ से लिया है, कहाँ पे लिखा है कुरान और हदीस में कि बंदा जो मुसलमान मरता नहीं है, पर्दा करता है, मरता नहीं है? ये तो मैंने आपके मुंह से पहली दफा सुना है। पहले बात सुना करे, बात सुने। उसकी वजूहत ये है कि देखें जब आदमी फौत हो जाता है ना, तो जब कब्र में जाता है तो फरिश्ते उसको उठाते हैं, तो वह उस फरिश्तों का सवाल जवाब देता है। फरिश्ते उसको उठाते हैं तो फरिश्ते उसको उठाते हैं तो वो अल्लाह रब्बे ज़ुल जलाल का जो हुक्म है उसके मुताबिक सवाल जवाब देता है। फरिश्ते आते हैं, तो जब वो मर के ख़त्म हो गया है तो वो फरिश्ते उस सवाल किससे करते हैं? इस बात पे चलो आप कहते हैं ना कि आपने ये अकीदा कहाँ से ले लिया, मुझे बताएं वो सवाल कहाँ से देता है? जब वो मर चुका है, जिंदा होता तो दुनिया में रहता ना। अभी आप कहते हैं वो मार के खत्म हो गया, अब जब मर गया है वो खत्म होगी तो अगर कुछ कैसे देगा? मान पाऊँ तो कुछ अर्ज कर सकता हूँ।
جی آپ بسم قاری اللہ. ہیں یا مفتی ہیں یا کیا ہے ماشاءاللہ، یا آپ خطیب ہیں؟ نہیں جی، میں الحمدللہ قرآن کا قاری ہوں. ماشاءاللہ ماشاءاللہ. حضرت صاحب ایک تو پہلے سوال بڑی معذرت کے ساتھ جب آپ تشریف لائے تھے نا، آپ نے بڑا اچھا آغاز کیا تھا اور بڑی اچھی بات کی تھی کہ جو ہوسٹ ہے اس کو چاہیے کہ کان کھول کے بیٹھے اور سنیں کہ کیا بات ہو رہی ہے، کیا چیز ہو رہی ہے. میں ماشاءاللہ اہل علم لوگوں کا احترام کرتا ہوں، اسی حیثیت سے آپ کا بھی احترام کرتا ہوں، اور اسی حیثیت سے آپ سے کہ بھئی آپ مجھ سے خطا نہ کھائیں، کوئی غلط گمان نہ رکھیں، اس لیے میں نے آپ سے پہلے ہی معافی مانگ لی. لیکن سوال آپ سے بڑے پیار محبت کے ساتھ ایک جاہل نے، جس کو پتہ نہیں ہے، جاہل نے ایک سوال پوچھا تھا شیخ عبد القادر جیلانی کے بارے میں. اس کا مختصر جواب تھا حضرت صاحب کہ جناب یہ واقعہ بے سند ہے، اس کی کوئی سند شیخ عبد القادر جیلانی کے ساتھ نہیں ملتی، اور نہ ہی شیخ عبد القادر جیلانی نے اس طرح کی کوئی بات کی ہے. ہاں ان کے کسی بات کے مرید نے خواب دیکھا ہے، اس خواب کی نہ کوئی شرعی حیثیت ہے، نہ کوئی اتھارٹی ہے، اور نہ ہی اس کو اصول بنایا جا سکتا ہے. مختصر جواب یہ تھا. آپ نے حضرت صاحب ماشاءاللہ ولی اللہ کا آدھے گھنٹے کا خطبہ دیا، پیر والے دن جمعے کا خطبہ آپ نے شروع کر دیا. ہم الحمدللہ سنتے رہے کیونکہ ساری باتیں اچھی تھی، ساری اچھی تھی، لیکن وہ سوال پھر بھی وہیں رہا. اس خطبے کے بعد اس نے پھر یہ بیوقوف آدمی جو بیٹھا ہوا یہ اس طرح کے سوال پوچھتا رہتا ہے، اس کا کام ہے اس طرح کے الٹے سیدھے سوال پوچھنا، علماء اکرام کو بدنام کرنا، اولیاء اکرام کی طرف شکوک و شبہات پیدا کرنا. لیکن ہمارے جو علماء اکرام ہیں نا، ان کا کام ہونا چاہیے جس طرح آپ نے شروع میں کی تھی نا کہ کان کھول کے پہلے سوال سن تو لیں کہ سوال کیا ہے، اس سوال کے مطابق جواب دیں. تو حضرت صاحب یہ پلیز آپ اس کی طرف تھوڑی سی توجہ دیں، جو میں نے آپ سے ریکویسٹ کی ہے کہ سوال سن لیں. اور کسی کا اگر ضروری نہیں ہے کہ ہم سب کو ہر چیز پتہ ہو، بڑے بڑے مفتیان کو کئی دفعہ کوئی چیز نہیں پتہ ہوتی، تو بندہ اس کو کہہ دیتا ہے کہ بھئی مجھے نہیں پتا، میں آپ کو علماء اکرام سے پوچھ کے بتا دوں گا، جو کہ ہم لوگ یہاں پہ اکثر کرتے ہیں. لیکن بجائے اس کے کہ ہم اس کو بات کو کریں پھر وہ ایک لمبا خطبہ شروع کر دیں. تو ابھی اس کا حل بیسٹ یہی ہے کہ آپ کے نالج میں کیونکہ یہ مسئلہ نہیں ہے، آپ نے یہ بات نہیں سنی ہوئی، میری آپ سے درخواست ہے ایک دین کا طالب علم ہونے کی حیثیت سے کہ اس کے اوپر مزید کوئی خطبہ نہ دیں جب تک آپ کو معلوم نہیں ہے. جب کا آپ کو معلوم ہو جائے گا تب آپ آ کے ان کی پلیز رہنمائی فرمانا. جزاک اللہ. امید ہے آپ اس کا برا نہیں منائیں گے میری بات کا، ریکویسٹ کا. میں نے عرض کیا کہ دیکھو پڑھنے سے یا سننے سے غلطی ہو سکتی ہے. یہ میں نے 3 دفعہ یہ الفاظ بول چکا ہوں کہ یا پڑھنے میں یا سننے میں آپ نے جیسے یہ واقعہ جو وہ پیش کر رہے ہیں نا، بے سند واقعہ ہے جی. تو اس کا حضرت شیخ عبد القادر جیلانی کے ساتھ کوئی تعلق ہے؟ شیخ عبد القادر جیلانی کے کسی کلام میں یہ واقعہ نہیں لکھا، بلکہ ان کی وفات کے بعد کوئی اور فوت ہوا ہے تو اس کو وہ کسی کے خواب میں آیا تو وہ بتا رہا ہے. اس کی کوئی شرعی حیثیت ہو سکتی ہے؟ بتائیں آپ. نہیں دیکھیں وہ میں تو اس کو معیار بنایا جا سکتا ہے کہ بھئی ہاں شیخ عبد القادر جیلانی کے مرید جو ہیں ان کی بخشش ہو جائے گی. یہ جو آپ دوسری دلیلیں دے رہے ہیں یہ تو ماشاءاللہ بات کی بات ہے نا کہ اولیاء اکرام کی دعائیں. دوسری سر اولیاء اکرام آپ نے کہا جو بھی وہ دعا کرتے ہیں وہ قبول کرتے ہیں، آپ کا یہ بھی بیان غلط ہے سر. اولیاء اکرام اول تو جو بھی دعا کریں گے وہ حق کی دعا کریں گے، غلط دعا کریں گے ہی نہیں. لیکن اگر کوئی مسلمان غلطی سے غیر حق دعا کر بیٹھے، اللہ سبحانہ تعالیٰ اتنا رحیم ہے، اللہ سبحانہ تعالیٰ اس دعا کو قبول نہیں کرتا. تو اللہ سبحانہ تعالیٰ مسلمانوں کی جائز دعائیں قبول کرتا ہے، جائز چیزیں قبول کرتا ہے. غیر جو لا علمی میں، جہالت میں، بے وقوفی میں وہ الٹی چیز ہم اپنے لیے مانگیں اللہ سبحانہ تعالیٰ وہ ہماری دعا قبول نہیں کرتا سر. یہ بس آپ سے تھوڑی سی گزارش تھی. یہ بڑے بے وقوف لوگ ہیں یہ جن کے ساتھ آپ بات کر رہے ہیں، جاہل نمبر 1 انجینئر کے ماننے والے ہیں، آلریڈی یہ دین سے دور ہے انہی چیزوں کی وجہ سے کہ ان کو ان کے سوالات کے جواب صحیح طور پر مختصر نہیں دیے جاتے، ان کے سوال کے جواب میں لمبے لمبے خطبے سنا دیے جاتے. ابھی آپ چلے جائیں گے نا تو یہی شخص ہوگا جو آپ کا مذاق اڑا رہا ہوگا کہ وہ دیکھو میں نے سوال پوچھا تھا، اب مولوی صاحب مجھے خطبہ سنا کے چلے گئے، اس سوال کا جواب نہیں ملا. یہ سر صرف ریکویسٹ کرنی تھی. جزاک اللہ. باقی آپ بات جاری رکھیں، بات آپ صحیح کر رہے ہیں، حق ہی کر رہے ہیں، لیکن بے وقتے خطبے جو ہے نا اور بے وقتی اذانیں ان کا فائدہ نہیں ہے سر. یہ بس درخواست تھی. سب سے پہلی بات تو یہ ہے کہ میں عرض یہ کرنا چاہتا ہوں کہ اللہ کے ولی دعا کرتے ہی وہ ہیں جو حق اور بھلائی کی ہوتی. دوسری بات میں نے یہ 3 بار کہہ چکا ہوں کہ ہو سکتا ہے جس مولوی صاحب نے یا جس قاری صاحب نے یا جس خطیب نے یہ بات کی ہو، پڑھنے میں غلطی ہو سکتی یا اس نے جوش میں کہہ دیا ہو. یہ تو حوالہ اس سے پوچھنا چاہیے تھا نا اس وقت جس نے یہ بات کی تھی، یا جتنے لوگ اہل علم یا سننے والے بیٹھے تھے کہ حضور یہ کہاں لکھا ہے اور کون سی کتاب میں.
تیسری بات یہ ہے کہ پھر وہی بات آ جاتی ہے کہ جو ایمان والا ہوتا ہے نا، میں تو پہلے بھی عرض کیا کہ اللہ ان کا ولی بن جاتا ہے، جس کی محبت اللہ اور اللہ کے رسول کے لیے ہوتی ہے. تو جس طریقہ کار یہ ہے کہ جب انسان کو سچے دل سے اپنے رب سے مانگتا ہے تو اللہ اپنے بندے کو عطا کرتا ہے جو اس کے لیے اچھا ہوتا ہے، جو اس کے لیے بہتر ہوتا ہے. تو یہ چیزیں جو ہوتی ہیں کہ جو اولیاء اللہ کے بارے میں اگر آپ دیکھنا چاہتے ہیں، پڑھنا چاہتے ہیں، تو داتا علی حجویری رحمۃ اللہ علیہ کی ایک کتاب ہے، کتاب کا نام ہے کشف المجوب، اب اس میں پڑھ سکتے ہیں. جو اللہ کے ولی ہیں حقیقت میں حق کی دعا کرتے ہیں، بلائی کی امت کے لیے دعا کرتے ہیں. تو جو چیزیں ہمیں قرآن اور حدیث نے دی، اس میں نہ ہمارا ٹائم ہے پڑھنے کا، نہ ہمارا ٹائم ہے سننے کا. تو یہ چیزیں بحث کرنے کے لیے ہیں. تو میں تو پہلے کہہ چکا ہوں کہ جہلمی جو ہے وہ ہے ہی جاہل. اگر جاہل نہ ہوتا تو ماں کے بارے یا اولیاء اللہ کے بارے یا صحابہ اکرام کے بارے ایسی گستاخی بے ادبی نہیں کرتا. باقی اللہ پاک ہمیں جو بھی بات ہم نے کی اس میں کوئی غلطی کوتاہی ہوئی تو اللہ پاک ہماری کمی پیشی معاف فرمائے. جزاک اللہ. آمین ثم آمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جی پپوئی خیریت سے قاری صاحب؟ ماشاء اللہ بڑی خوبصورت آپ نے خیریت سے ہیں. فیصل بھائی ماشاء اللہ ہمارے بڑے پیارے بھائی ہیں، انہوں نے اچھی توجہ دلائی اور تقریباً اچھے طریقے سے دلائی. اللہ تعالیٰ ان کو بھی خوش رکھے. قاری صاحب آپ کی موجودگی میں، کیونکہ قرآن کریم سے آپ جڑے ہوئے دوست ہیں، بڑی قابل قدر ہیں، تو رمضان کی آمد ہے، آپ کو بہت زیادہ مبارک ہو. ہمیں بھی دعاؤں میں یاد رکھیے گا. رمضان کی فضیلت جو روزہ رکھنے کے حوالے سے ہے، قرآن کریم سے اگر کوئی آیت مبارکہ ہو تو اس کے بارے میں کچھ فرمائیے کہ جی قرآن کریم کیا کہتا ہے کہ رمضان کا روزہ رکھنے والوں کے لیے کیا نعمتیں ہیں اور کیا ان کی فضیلتیں ہیں، یا کیا ان کے لیے اجر و ثواب ہے. اگر اس بارے میں کچھ آپ کے پاس ہو تو ضرور جی گوش گزار کیجیے. السلام علیکم ورحمۃ اللہ. دبئی کے اندر 1:09 ہو گئے تو میں نماز کا ٹائم میں 2 منٹ کے لیے عرض کرتا چلوں کہ سب سے پہلے الحمدللہ رمضان مبارک کی جو شان مقدس ہے، اس کے اندر تو قرآن پاک میں لاتعداد اللہ پاک نے اپنے نبی سے ارشاد فرمایا امت کے لیے. تو ہماری جو روزہ رکھنے کی صورت ہے، روزہ انسان کا ہر طریقے کا روزہ ہونا چاہیے. سب سے پہلے تو ہم روزہ تو رکھ لیتے ہیں، اس میں نہ نماز پڑھتے ہیں، نہ تراویح پڑھتے ہیں، نہ قرآن پاک پڑھتے ہیں، لیکن نہ صدقہ زکوٰۃ ہمارے سے کوئی فقیر آ جاتا ہے یا کوئی بھی، ہم اس کو ہر طریقے سے نہ اپنی وہی روٹین رکھتے ہیں جو پورا سال چلتی رہتی ہیں. یہاں تک ہے کہ آگے پیچھے اگر انسان کسی کو 1 روپیہ دیتا ہے تو اس کو 10 روپے کا ثواب ملتا ہے. اگر یہاں کسی کی سحری کراتا ہے یا افطاری کرواتا ہے تو رب ذوالجلال اس کو 70 گنا ثواب عطا فرماتا ہے. اور انسان کی زبان کا روزہ کہ جھوٹ نہیں بولنا، نگاہ کا روزہ بے حیائی کی طرف نہیں جانا، بے حیائی نہیں دیکھنی. اپنی نظروں کا بھی روزہ رکھیں، اپنی زبان کا بھی روزہ رکھیں. اگر کوئی دکان شاپ کرتا ہے، کاروبار کرتا ہے، اس کو تو چاہیے کہ کم تولے، تاکہ اس رمضان مبارک میں رب ذوالجلال کی رحمت جو ہے نا وہ ہر بندے کو پکار کے کہتی ہے کہ آؤ، کوئی ہے رب کی رحمت مانگنے والا، کوئی ہے رب کے سے رزق، ہر طریقے کی دعا جو نیک جائز ہوتی ہے اللہ سے مانگنے والا. تو انسان کے لیے جنت کے دروازے کھول دیے جاتے ہیں. قرآن مقدس کی تلاوت انسان کثرت سے کرے. اور یہااں تک پہ کہ جو ہمارے مسلمان لوگ ہیں، نعوذ باللہ، بڑی معذرت سے کہتا ہوں، کہ جو تجارت کرتے ہیں یعنی کہ فروٹ کی یا کسی بھی چیز کی، وہ رمضان میں اس کی دام بڑھا دیتے ہیں. ایسا نہیں ہونا چاہیے کیونکہ یہ شریعت کے خلاف ہے. جائز منافع مسلمان کا حق، تجارت کرنے کا حق ہے، لیکن جو اپنے محبوب کی امت پہ بے وجہ بے ساختہ جو اضافہ کرتا ہے، یہ ظلم کے ساتھ آتا ہے. یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی نہ سنت کے مطابق ہے، نہ اللہ کے حکم کے مطابق ہے، نہ اس ماہ رمضان کے مبارک مقدس مہینے کا ادب و احترام ہے. دیکھیں
रब की रहमत तो आपको आवाज़ें मार रही है, हर नेक बंदे को, हर मुसलमान को, हर रोज़ादार को। यहाँ तक ये कि कोई भी बंदा किसी भी के साथ प्यार और मोहब्बत से बात करता है तो उसको नेकी की दावत दे कि आए भाई को नमाज पढ़ते हैं, आओ कुरान की तिलावत करते हैं। जितना टाइम हम फजूल बातों में या फजूल बहसों में गुजारते हैं, इतने रब की तिलावत में गुजारें, कुरान की अजमत की शान की मुकद्दस में गुजारें। रहमत जो है बहुत खूब कारी साहब, कथा कलामी माफ़, अल्लाह ताला खुश रखे आपको। माशाल्लाह आपका हाफिज़ा भी बड़ा अच्छा और आप के पास अल्फाज का चुनाव भी बड़ा खूबसूरत है। आप एक लंबे वक्त के लिए लेकिन अगर हम थोड़ा थोड़ा इस पे बात कर लें तो आप ये भी फरमाइएगा कि कुछ ऐसे भी हमें क्लिप्स देखने को मिलते हैं कि ज़ाहिर आलिम दीन वो नहीं होते तो बड़ी तेज़ तेज़ वो तरावी, बाज़ औक़ात तो सिर्फ सूरतें ही याद होती हैं, तो ये तेज़ तेज़ तरावी की नमाज या वैसे आम नमाज भी है, तेज़ी से पढ़ लेना या पढ़ा लेना, इसके ऊपर कुछ फरमाइए कि इसमें हमें एहतियात करनी चाहिए कि अल्लाह ताला की इबादत है तो उसको ठहर के कुरान करीम की तिलावत जो की जाए वो ठहर ठहर के की जाए और अच्छे तरीके से खुशी व खुजू के साथ अल्लाह ताला के हुजूर जो है वो अपने जितना भी टूटी फूटी इबादत है वो पेश की जाए। इस बारे में कुछ फरमाइएगा जी, बड़ा शुक्रिया। इस बारे खुद रब्बे कायनात ने अपने महबूब नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को इरशाद फरमाया था, वरतिलिल कुरान तरतीला, कि ए मेरे महबूब कुरान को तरतील से यानी कि ठहर ठहर कर पढ़ा करो। ठीक है, तो कुरान को हमेशा समझ कर पढ़ना चाहिए ताकि जो पीछे नमाजी खड़े हैं, मुक्तदी खड़े हैं, उनको कुरान मुकद्दस की समझ आए। तो कुरान में जब अल्लाह ने फरमा दिया कि कुरान ठहर ठहर कर पढ़ा करो, वरतिल कुरान तरतीला, जब अपने नबी से कह दिया जिसके कल्बे अतहर पर नाजल हुआ, तो उम्मत को भी तो देखें, हम मिसाल भी देते हैं, हर सुन्नत पर अमल करने की तरबियत और नसीहत भी करते हैं, तो फिर हमें तो ये भी तो चाहिए ना कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत पर हमें भी अमल करना चाहिए कि जब अल्लाह ने कह दिया कि कुरान ठहर ठहर कर पढ़ो तो फिर हमें कौन सी जल्दी है। जब मस्जिद में आ गए, उसकी बारगाह में खड़े हो गए, तो उसके महबूब की सुन्नत को तो जिंदा करना चाहिए ना। कुरान हमेशा तरतील से पढ़ें, अच्छे तरीके से पढ़ें, लफ्ज़ और तलफ़्ज़ को समझ कर पढ़ें, यही मेरे नबी की सुन्नत है जी। बिस्मिल्लाह। एक बात मैं करना चाहूँगा अगर इजाज़त हो यहाँ पर। जी बिस्मिल्लाह। बेशक ये हदीस मुबारका के अल्फाज हैं और अल्लाह रब्बुल इज़्ज़त का एक सख्त हुक्म है कि कुरान पाक को ठहर ठहर कर और समझ कर आराम आराम से पढ़ो। लेकिन मसला ये है कि जब हमारे उलमा इकराम तराबियाँ पढ़ाते हैं या नमाज़ पढ़ाते हैं, अगर वो आहिस्ता आहिस्ता पढ़ाएँ ठहर ठहर के, तो पीछे से मुक्तदी गायब होना शुरू हो जाते हैं। अभी रमज़ान स्टार्ट होगा इंशाअल्लाह अल अज़ीज़, सुबह से यहाँ पे हमारे कंट्री में तो कल से रमज़ान स्टार्ट हो रहा है, पहला रोज़ा होगा सुबह को। तो पहले रोज़े में माशाअल्लाह बरकत है, मस्जिदें हैं। चाय पाम ये देखो, बाबर पता है मेरे को भी अपना है। माइक म्यूट कीजिएगा प्लीज। जैसे बाबर जी अपना माइक चाचा ये ऊबर क्यों उठाया? तो मस्जिदें मराकज़ जो हैं, दीनी जगह जहाँ पे अल्लाह ताला की इबादत की जाती है, वहाँ पे हजूम होगा। लेकिन जो जो रोज़े गुजरना शुरू होते हैं, आधा से क्रॉस करते हैं, तो जो ना वो क्राउड जो है वह कम होना शुरू हो जाता है। और फिर जब रमज़ान के आखिरी अशरा आ जाता है या आखिरी वीक आ जाता है, तो फिर माशाल्लाह एक या दो सफ़ भी पूरी होनी मुश्किल हो जाती है। हमारे ईमानों का तो अल्लाह के फजल व करम से ये हाल है। लेकिन ठीक है, फिर भी कोशिश करते हैं, शायद अल्लाह पाक हदायत दे दे, शायद अल्लाह पाक जो ना हम लोगों को एक उम्मीद है कि उम्मीद के सहारे दुनिया कायम है। देखें अल्लाह पाक की ज़ात बेहतर करने वाली है। सबसे खान साहब अर्ज़ ये है कि वो जिन लोगों को आप कह रहे हैं ना कि अगर आहिस्ता आहिस्ता पढ़ेंगे तो पीछे लोग नहीं होंगे, वो लोग कुरान सुनने आए ही नहीं थे। जो निकल जाते हैं ना, अगर कारी आहिस्ता आहिस्ता तरतील के साथ पढ़ रहा हो और वो पीछे से छोड़ के घर नहीं चले जाते हैं,
وہ لوگ قرآن سننے ہی نہیں آئے تھے، وہ حاضری پوری کرنے آئے تھے، کوئی 8 ہے، کوئی 20 ہے، کوئی 32، وہ اپنی حاضری لگوانے آئے تھے۔ تو ان لوگوں کی پرواہ نہیں کرنی چاہیے، پرواہ کرنی چاہیے چاہے ایک بھی مقتدی پیچھے کھڑا ہے لیکن اس کو سمجھ تو آئے۔ تو اس لیے جس طرح وہ حضرت صاحب نے بتایا، قاری صاحب نے بتایا کہ قرآن ترتیل کے ساتھ ہی پڑھا جانا چاہیے، اور اگر آپ اس کو ترتیل سے نہیں پڑھ رہے تو آپ اللہ اور اس کے رسول کے حکم کا حکم عدولی کر رہے ہیں۔ وہ پتہ نہیں قبول بھی ہوتی ہے کہ نہیں، یہ اللہ جانے، لیکن وہ چیز سنت کے خلاف ہوگی۔ دیکھیں، سب سے پہلی بات تو یہ ہے کہ جب مسجد میں انسان داخل ہوتا ہے نا، ٹھیک ہے نا، تو وہ اللہ کے گھر میں داخل ہوتا ہے، تو وہ اللہ کا مہمان ہوتا ہے۔ تو جب رب کے گھر میں انسان مہمان بنتا ہے تو پھر اس کو بھاگنے کی جلتی ہے، تو پھر وہ دنیا کو دکھاوے کے لیے آیا ہے، اپنے رب کی بارگاہ میں جھکنے کے لیے نہیں آیا، یا اپنے رب سے سچے دل سے اپنے گناہوں کی معافی مانگنے کے لیے نہیں آیا۔ یہاں سے میں چھوٹی سی دنیا کے لیے مثال دے دوں کہ جیسے میں نے کوئی بے ادبی یا گستاخی نافرمانی فیصل بھائی کی کر دی، اگر یہ میں ان کے گھر میں معافی مانگنے کے لیے جاتا ہوں نا، تو یہ 2 گھنٹے بھی مجھ سے بات نہیں کرتے نا، تو میں معافی مانگنے کے لیے گیا ہوں کہ یار یہ میری خطا معاف کر دے، یا میری غلطی، ان سے میں معافی مانگ کے جاؤں گا، میں بعد میں بھی آؤں گا، لوگ ہوں گے یا میری انسلٹ ہوگی، یا میرے باہر مجھے نعوذ باللہ پکڑ کے کہیں بھی مجھے کہیں گے کہ آپ نے یہ کیا کیا۔ ایک میں نے مثال دی ہے سمجھانے کے لیے۔ تو جب ہم اپنے رب سے گناہوں کی معافی مانگنے کے لیے جاتے ہیں، اس کی بارگاہ میں جھکنے کے لیے جاتے ہیں، تو ہم بس ایسے ٹکریں ہی مارتے ہیں کہ جلدی گئے بندے۔ یار یہ تو قاری صاحب کی بات دور ہے، لوگ خود جب اکیلے نماز پڑھتے ہیں نا، تو ان سے ساتھ والے نماز کھڑے لوگ تنگ آ جاتے ہیں، اتنی وہ سپیڈ، اتنی وہ جلدی سے پڑھتے ہیں۔ ایسا نہیں ہونا چاہیے، ایسے نماز نہیں ہوتی، اور نہ ہی اپنے رب کی بارگاہ میں انسان مہمان بن کے آتا۔ پھر تو یہ دنیا کے لیے یار تم کھڑے ہو، میں بس 2 منٹ میں آیا، یہ نماز نہیں ہے۔ نماز اگر جب تیرے دل سے خلوص نیت سے، عاجزی سے اپنے رب کی بارگاہ میں جھکے گا نہیں، اس سے مانگے گا نہیں، تو پھر مجھے بتائیں رب تجھ پر کرم کیسے کرے گا؟ قرآن وہی ہے، جب اللہ نے حکم دے دیا، نبی پاک نے فرما دیا، تو پھر بات جب اللہ اور اللہ کے رسول کی ہوگی تو پھر قرآن اسی طریقے سے پڑھا جائے گا جیسے حکم خدا آیا ہے۔ جی بسم اللہ۔ جی بے شک، جزاک اللہ جی قاری صاحب۔ میرا بھی اصل میں مقصد یہی تھا کہ جو ہمارے سننے والے ہیں ان کو ذرا کھل کے اس چیز کا پتہ چل جائے کہ کیا ہے۔ اور فیض بھائی نے بھی بالکل ماشاءاللہ بہت پیاری بات کی ہے۔ تو اصل میں یہ جو میں نے ہائی لائٹ کیا ہے یا اس پوائنٹ کو ریز کیا ہے، مقصد میرا یہی تھا کہ پتہ چل جائے کہ بھیا جب ہم لوگ جاتے ہیں تو کسی مقصد سے، کسی غرض سے کسی کے گھر میں جاتے ہیں، اور وہ اللہ کا گھر ہے۔ جب اللہ کے گھر میں جاتے ہیں پھر وہ تو پوری کائنات کا بادشاہ ہے، اور ہم لوگوں کو لوٹ کر اسی کے سامنے جانا ہے۔ جی ماشاءاللہ جی۔ تو کیوں نہ پورے اہتمام سے خوبصورت اچھے لگا اور خوب ٹائم دیں اس کو۔ جی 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 لودھی خان بھائی، آواز آ رہی میری؟ جی آ رہی ہے مرزا بھائی، میرے سگنل جی ڈاؤن ہے تھوڑے سے۔ بعض حفاظ اور علماء کرام کو کمیونٹی کی طرف سے، اور میں نے جہاں تک سنا کہ تاجر کمیونٹی یا بعض لوگ تاجر کے اوپر نام ہی نہ لگا دیں کہ ہمیں جناب صبح اٹھنا بھی ہوتا ہے، کام کاروبار بھی کرنے ہوتے ہیں، تو آپ کچھ ہی دنوں میں یہ قرآن کریم ختم کر کے ہمیں فارغ کریں یہاں سے، ہم نے تو بس قرآن ہی سننا ہے نا 30 سپارے، اللہ معاف کرے۔ تو وہ مجبور بھی کیے جاتے ہیں علماء کرام کہ آپ جلدی جلدی پڑھیں۔ آج کل تو علماء کرام کو کمیونٹی لیڈر سمجھا ہی نہیں جا رہا، علماء کرام کو وہ احترام دیا ہی نہیں جا رہا، ان کو تو ایک اللہ معاف کرے جو کمیٹیاں ہوتی ہیں ان کا ملازم، وہ اللہ معاف کرے کہ وہاں وہ اس طرح اس حیثیت میں ان کو ڈکٹیٹ کیا جاتا ہے ڈکٹیٹروں کی طرح۔ تو یہ بڑے مسائل ہیں۔ یہ فیض بھائی نے بڑی اچھی بات کی، فیصل ڈار بھائی نے، کہ وہ سننے ہی نہیں آتے۔ تو بہرحال علماء کرام کے اندر بھی یہ چیز ہونی چاہیے کہ جو بھی ہو وہ اپنے ہی طریقہ کار سے جو قرآن و سنت نے بتا دیا ہے اسی کے اوپر چلیں، اور
ان سے کہیں کہ آپ نے اگر ایسا ہی کرنا ہے تو آپ کوئی اور نظام اپنا کر لیں تو بہتر ہی ہے. اللہ اور رسول کا حکم یہی ہے کہ جو ہم اس وقت کر رہے ہیں اور پڑھا رہے ہیں. اللہ تعالی ہمیں اپنی اصلاح کرنے کی توفیق دے، مجھے، آپ، ہم سب کو. اور یہ صرف سالانہ بات نہیں ہونی چاہیے کہ جناب کوئی موقع بن پڑے تو اس پہ ہم وہی اسی طرح کی باتیں شروع کر دیں. ہمیں اپنا محاسبہ 365 دن ہی رکھنا چاہیے. اللہ تعالی ہمیں صراط مستقیم پہ رکھے، چلائے، ایمان پہ خاتمہ ہو، بے حساب ہماری مغفرت فرما دے اور اپنی خوشنودی عطا فرمائے. آمین ثم آمین یا رب العالمین. جی جاری رکھو جی بھائی جان. ہے کہ میں ایک چھوٹی سی عرض کرتا چلوں کہ ہمارے لاکھوں علماء کرام ہمارے پاکستان سے دور کیوں. جیسے میں خود بھی گناہ گار کسی وجہ سے دور ہوں، لیکن جو بندے کا دیکھیں بطور ایک حافظ قرآن یا قاری قرآن یا علماء کرام اگر دنیا کا ہی ڈر رکھنا ہے تو پھر اپنے نام کے ساتھ قاری یا حافظ یا علماء لکھانے کا ضرورت نہیں ہے. اس کی وجوہات کیا ہے کہ جس کا ہم نے قرآن پڑھا ہے اس رب نے ہم سے رزق کا وعدہ کیا ہے، اس رب نے ہمیں قرآن دیا ہے تو قرآن سنانے کا ہم سے وعدہ لیا ہے. ارباں خرباں بچے علماء دوست لوگ پڑھتے ہیں لیکن کوئی پار لگتا ہے، کوئی کامیاب ہوتا ہے تو وہ اللہ اسے چن لیتا ہے. تو ہم ان چند تاجر یا چند بادشاہ یا چند کمیٹیوں سے کیا ڈرنا جب ساری کا یہ بادشاہ نے وعدہ کیا ہے کہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. میرے جیسے کروڑوں اربوں، میں نے پہلے عرض کر چکا ہوں، میں تو طالب علم بھی جتیاں کے برابر بھی نہیں ہوں. قبلہ عالم جب قرآن کے اندر قرآن پڑھنے والے نے، قرآن دینے والے نے، قرآن بنانے والے نے، اپنے نبی کے دل پہ اطہر پر اتارنے والے نے یہ فرما دیا تو جب اس رب کی نہیں مانیں گے تو پھر آپ در بدر ٹھوکریں کھائیں گے، آپ کو رزق نہیں ملے گا. جب قرآن پڑھ کر، قرآن یاد کر کے اگر اس قرآن دینے والے کو، قرآن جس نے آپ کے دل پر یہ کرم اور فضل کے ساتھ آپ کو قاری یا حافظ بنایا، جب اس کی نہیں مانیں گے تو یہ کمیٹی والوں کو کیا بھروسہ کہ کل تجھے نکال دیں، پرسوں نکال دیں. اس رب کی بارگاہ میں، اس رب کی زمین پہ رہتے ہو جس نے تجھے قرآن دیا، جس نے یہ فرما دیا ورتل القرآن ترتیلا. اگر اس بادشاہ کا فرمان تیری محبت میں، تیرے دل میں، تیرے وجود میں، تیرے ایمان میں نہیں ہے تو پھر حافظ اور قاری ہونے کا کوئی فائدہ نہیں ہے. تو یہی چیز جو تمام علماء کو اور تمام امام مسجدوں کو سمجھنے چاہیے کہ ہم اس بادشاہ کے گھر میں رہتے ہیں، اس کی خدمت کرتے ہیں، اس کی امامت کرتے ہیں، اس کی خطابت کرتے ہیں جو ساری کائنات کا بادشاہ ہے. تو ہمیں قرآن اس طریقے سے پڑھنا چاہیے کہ جس طرح محبوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو حکم ہوا، جس طرح میرے محبوب کی سنت مبارکہ ہے، جس طرح صحابہ کرام نے پڑھا اور جس طرح اہل بیت اطہار نے پڑھا. تو اسی طریقے سے ہمیں اللہ پاک قرآن کو ٹھہر کر پڑھنے کی توفیق عطا فرمائے اور اللہ پاک ہمیں رمضان کے ادب و احترام اور محبت کے ساتھ روزے رکھنے کی توفیق عطا فرمائے. ہماری نگاہوں کو، ہماری زبانوں کو، ہمارے ہاتھوں کو اللہ پاک تمام شیطان کے شر سے محفوظ فرمائے اور ہمیں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنت کے مطابق روزہ رکھنے کی، روزے کا ادب کرنے کی، روزے کی عظمت کو سمجھنے کی اور قرآن کو عظمت سمجھنے کی، قرآن والے کی عظمت سمجھنے کی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت پر چلنے کی اللہ پاک ہمیں توفیق عطا فرمائے اور اللہ پاک ہمیں ان نیک بندوں کی صحبت میں بیٹھنے کی اور ان کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرمائے جس پر اللہ نے انعام کیا، جن لوگوں پر اللہ نے فضل کیا، جن لوگوں پر اللہ نے جن سے دوستی کی، جن لوگوں پر اللہ نے اپنا کرم اور فضل فرمایا. آمین ثم آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. اگر مجھ سے کوئی لفظ پڑھنے میں غلطی کوتاہی ہوگی اور دل آزاری ہو تو میں اسے معذرت چاہتا ہوں. میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا یہ جو حکم تھا، جو سچا تھا، جو سچا تھا، جو اللہ کا تھا، وہ جو میرے دل میں تھا میں نے وہ سنا دیا.
اگر میرے الفاظوں میں کوئی غلطی کوتاہی ہو تو میں اپنے رب سے معافی مانگتا ہوں، اگر کسی ایمان والے کی دل آزاری ہوئی تو اسے معذرت چاہتا ہوں، لیکن جہاں شیطان کی پیروی کرنے والے جو من گھڑت باتیں جو سوچیں جن کے دل میں ہیں ان کا وہ جانے اور ان کا خدا جانے، میں اپنی حاضری اپنے محبوب کی نظروں میں جو میرے الفاظ تھے اللہ پاک اپنی مقدس بارگاہ میں قبول فرمائے اور کل قیامت والے دن میرے لیے نظریہ نجات بنائے اور میرے والدین کی ان پر بخشش فرمائے، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ کو بھائی ہاں جی فیصل بھائی، کیا حال ہے بھائی جان، ٹھیک ٹھاک ہو؟ جی بالکل ٹھیک ٹھاک سی۔ کتنے کے مولانا صاحب؟ مولانا صاحب وہ نماز دا جو ٹائم ہے۔ اچھا اچھا اچھا، کتنے مولانا صاحب نماز پڑھ رہے ہیں کہ پاکستان؟ نہیں دبئی چ ہوندے نے۔ دبئی زور دی پڑھ رہے کہ سدی؟ زور دی۔ اچھا، ساڈے حل ہو گئی زور دی، پڑھ کے لمے پے ہیں۔ کتنے تسی کتنے ہو؟ بھائی قطر چ بھائی۔ اچھا اچھا اچھا، نال ہی انہاں دے۔ ہاں لاگے ہی لاگے۔ اور سناؤ سب خیریت ہے؟ بالکل کاشی بھائی، بالکل اللہ دا کرم۔ تسی کتنے ہونے بھائی؟ میں آسٹریلیا۔ آسٹریلیا، ماشاء اللہ۔ اچھا، پاکستان کیڑی علاقے چو؟ پاکستان میں ایبٹ آباد۔ کتوں؟ ایبٹ آباد۔ ایبٹ آباد، صحیح، کیا بات ہے۔ اور سنا بھائی، کام شام ٹھیک ہے؟ جی بھائی جان بالکل اللہ دا کرم ہے۔ ماشاء اللہ، کی کام کر رہے آسٹریلیا؟ سر میں ستا رہنا گھر۔ یہ بھی کام ہے کہ واقعی بہت بڑا کام ہے۔ ہاں نا، صحیح ہے۔ اس تو علاوہ کوئی کام نہیں؟ تسی کاشی بھائی کیڑے علاقے تو؟ سرگودا تو؟ میں فیصل آباد بھائی۔ نال ہی ہے نا سرگودا فیصل آباد ہے۔ لاگے ہی ہے، سیم ہی ہے، سرگودے روڈ دے اتنے ہی اسی۔ اچھا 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 اچھا۔ ہاں جی۔ کبڈی کا شوق ہے؟ کبڈی کا آمین۔ کا راستہ جن پر تو نے انعام فرمایا ان لوگوں کا راستہ نہیں جو غضب کا مورد بنائے گئے، اور نہ ہی ان کا راستہ جو گمگشتہ راہ ہو گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام کے ساتھ جو بے انتہا رحم کرنے والا اور بار بار رحم کرنے والا ہے۔ الف لام صبح قادیانی نہیں آیا، براڈ تھے یار۔ یہ بھائی ہے، آپ میوٹ کر دیں زین جان صاحب، یہ آپ کا ادھر آ رہی ہے آواز۔ پپو بھائی قادیانیہ نے ادھر نہیں آنا۔ میوٹ کا کرتا تلاوت چل رہے ہیں جی گالے قادیانی نہیں آ رہے، 80 مسلمان ایک دوسرے دی بندی ٹھوکی جا رہے ہیں۔ پاگلو میں قادیانی جے ادھر سدھے ہو۔ ہاں کوئی ہے ایک پیو دا میرے نال گل کرے۔
आपका नहीं हो अजीज जान भाई? अल्हम्दुलिल्लाह मैं अहमदी हूँ, अहमदी मुस्लिम हूँ भाई। अच्छा मेरे भाई, वेलकम करते हैं आपको। आप हाइपर हो गए यार फटाफट। नहीं कोई तुसी बड़ी अच्छे मंजन वेचन दे अपना अकीदा खत्म नबूवत है, खत्म नबूवत चेक नहीं, खत्म नबूवत भाई। ओ भाई तमीज से बात करनी है आपने, तो तमीज से बात करें आप। तमीज ना गाल करा। नहीं यार, हम इंसान के बच्चे हैं, हम मिर्जा के बच्चे नहीं है ना, मिर्जा को मानने वाले। तो अल्हम्दुलिल्लाह एहसान के बच्चे ही हैं, अल्लाह का शुक्र है, करम है। अजीज जान साहब, हम कोई बुराई नहीं कर रहे मिर्जा साहब के बारे में, आपकी जमात के बारे में किसी ने कोई बुराई नहीं की। हम सिर्फ आपको हक की बात सुना रहे हैं, अगर आपने सुनी है तो। जी भाई, हक अल्लाह और जो अल्लाह के नबी ने फरमाया है वो हक, और कौन सा हक? अमल नहीं करते ने आना वापस। ये इंशाल्लाह ताला आएंगे, क्यों नहीं आएंगे मेरे भाई? आएंगे तो सब तो पहले जब अल्लाह वो भाई उन्हें नहीं आना, जिन्हें आना सी वो आ गए ने मिर्जा गुलाम अहमद। अच्छा जिन्हें आना सी वो आ गए ने, उन्होंने एक अच्छा काम किया दुनिया दी भलाई वास्ते, जेड़ा अगे लाया ना इस्लाम की तबलीग पूरी दुनिया ते असीं करांगे। तुसां की कीता है बच्चों दे बदफेली करन तो इलावा? मस्जिदां दी नहीं यार, ये अजीज जान साहब ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਮੁਰੱਬੀ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਜਿਹੜੇ ਖਲੀਫਾ ਦੇ ਘਰਾਂ ਚ ਹੋ ਰਿਹਾ ਹੈ, ਕੀ ਹੋ ਰਿਹਾ ਹੈ? ਤੁਸੀਂ ਅਗਰ ਸਾਡੇ ਤੇ ਲੈ ਕੇ ਆਓਗੇ सबूत, निदा यासर की चीख के बेचारी चीख के पागल हो गई ये। टिकटॉक ਤੇ ਸਾਰਾ ਦਿਨ ਤੁਹਾਡੀ ਮੁਸਲਮਾਨੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੁੰਦੀ ਹੈ। नहीं अजीज जान साहब, ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਦੁਪੱਟੇ ਲਾ ਕੇ ਨੱਚ ਕੇ ਵਿਖਾ, ਡਾਂਸ ਕਰਕੇ ਵਿਖਾ, ਲਾਈਕ ਕਰੋ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਸ਼ੇਅਰ ਕਰੋ, ਦੌਰ ਫਿੜੇ ਮੁੱਤ ਤੁਹਾਡਾ। ਮੇਰੇ ਭਾਈ ਉਹ ਤੇ ਸਮਝਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਤੇ ਕਾਫਰ ਵੀ ਨੱਚ ਰਹੇ ਨੇ ਨਾ, ਠੀਕ ਹੈ? ਤੁਸੀਂ ਇਸਲਾਮ ਉਹਨਾਂ ਦਾ ਇਸਲਾਮ ਤੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕੰਮ ਕਰੋ। ਪਹਿਲੇ ਕਹਿੰਦੇ ਰਮਜ਼ਾਨ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਰਮਜ਼ਾਨ ਨਾਲ ਕੀ ਜਾਵੇ? ਤੁਹਾਡਾ ਕਿਹੜਾ ਰਮਜ਼ਾਨ? पप्पू भाई मौलाना डीजल बाल्टियां दी बाल्टियां चढ़ा के कहंदा है 73 कैन के तनाजुर में शराब हराम। पप्पू भाई ਤੁਹਾਡਾ ਰੋਜ਼ਾ ਹੈ ਨਾ? हाँ रोजा है ਤੁਹਾਡਾ, रोजे ਦੇ ਤੁਸੀਂ ਕੁਝ ਲੱਗਦੇ रोजे ना ਤੁਹਾਡਾ ਕੀ ਜਾਵੇ, रोजा ਤੇ ਮੇਰਾ है। ਇਸ ਨਾਲ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨਾ ਜੀ। करो जी। ਤਸਲੀਮ ਖਾਨ ਸਾਹਿਬ ਬੋਲੋ ਜੀ। जी ਤੁਸੀਂ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? मैं कहना चाहना कि इमाम महदी आ गए ने, मान लो। ਅੱਛਾ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਹੋਰ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਕਹਿਣਾ ਚਾਹਨਾ ਕਿ ਦਤੀਸਾ ਨੇ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਅੱਛਾ ਜੀ, ਹੋਰ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਗੱਲ? ਤੁਸੀਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ 1000 ਪਾਉਂਡ ਦਾ ਇਨਾਮ ਦੇਣਾ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਤੋਂ ਹਦੀਸ ਸਾਬਤ ਕਰ ਦਿਓ ਕਿ ਦਤੀਸਾ ਨੇ ਆਣਾ। ਅੱਛਾ ਜੀ, ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਤੋਂ ਸਾਬਤ ਕਰਦੇ ਆ ਜੀ, ਰੈਫਰੈਂਸ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ। ਅੱਛਾ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਤੇ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਕੁਰਾਨ ਤੇ ਆਓ, ਹਦੀਸ ਤੇ ਆਓ। ਸਰ ਪਾਉਂਡ ਤੁਸੀਂ ਖੋਲੀ ਰੱਖੋ ਆਪਣੇ, ਉਹ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਤੁਹਾਨੂੰ ਚਾਹੀਦੇ ਹੋਣ। ਉਹ ਤੁਸੀਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਕੋਲ ਤਾਂ ਭੀਖ ਮੰਗਦਾ ਤੁਹਾਡਾ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ। ਉਹ ਤੁਸੀਂ ਨੇ ਚੰਦੇ ਦੇਣੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੁਹਾਡਾ ਖਲੀਫਾ ਨਹੀਂ ਭੀਖ ਮੰਗਦਾ? ਨਹੀਂ, ਕੋਈ ਕਦੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਮੰਗਿਆ, 1 ਰੁਪਿਆ ਨਹੀਂ ਕਦੀ ਮੰਗਿਆ, ਮੈਂ ਆਪਣੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਦੇਣਾ। ਕੋਲੋਂ ਚੰਦੇ ਕਹਿੰਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਚੱਲ ਜਾਣਦੇ ਤੁਹਾਡਾ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਕੀ ਕਰਦਾ, ਸਾਰੇ ਕਚਕੋਲ ਲੈ ਕੇ ਫਿਰਦੇ ਹੋ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ। ਉਹ ਭਾਈ ਮੇਰਾ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਜਾਓ। ਉਹ ਭਾਈ ਮੈਂ ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਨਾ, ਮੈਂ ਪਾਕਿਸਤਾਨੀ ਨਹੀਂ ਹਾਂ। ਕਿੱਥੇ ਦਾ ਹੈ? ਪਿੱਛੋਂ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਹੈ ਨਾ, ਅਸਲ ਤਾਂ ਤੇਰੇ ਪਿਓ ਉੱਥੋਂ ਦੇ ਨੇ ਨਾ, ਪਿਓ ਦਾਦੇ। ਮੈਂ ਆਪ ਪਾਕਿਸਤਾਨੀ ਹਾਂ। ਮੈਂ ਅੱਗੋਂ ਵੀ ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਨਾਲ ਤੇ ਪਿੱਛੋਂ ਵੀ ਆਸਟ੍ਰੇਲੀਆ। ਚਲੋ ਠੀਕ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨੀਅਤ ਤੋਂ ਨਸ ਗਿਆ। ਇਹ ਤਾਂ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹੋ, ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਪੁੱਤਰਾ। ਅੱਛਾ, ਤੁਸੀਂ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੰਨਦੇ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਬੜਾ ਕਰਨੇ ਆ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਮੁੱਦਾ ਬਿਆਨ ਕਰੋ ਜੀ। ਚਲੋ ਜੀ। ਮੁੱਦਾ ਕੀ ਬਿਆਨ ਕਰਾਂ? ਮੈਂ ਕੋਈ ਆਲਮ ਥੋੜੀ ਹਾਂ, ਮੈਂ ਤਾਂ ਜੱਟ ਬੰਦਾ ਵਾਂ। ਮੈਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਉਂਝ ਸਾਬਤ ਕਰ ਦਾਂਗਾ ਕਿ ਦਤੀਸਾ ਨੇ ਵਾਪਸ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਅੱਛਾ, ਸਾਬਤ ਕਰੋ ਜੀ। ਦਤੀਸਾ ਨੇ ਆਣਾ ਹੁੰਦਾ ਤੇ ਰਸੂਲ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨਾ ਚਲੇ ਜਾਂਦੇ ਆਸਮਾਨ ਤੇ। ਅੱਛਾ, ਤੁਸੀਂ ਕੋਈ ਸਾਬਤ ਕਰੋ ਨਾ, ਕੋਈ ਅਦਾਏ ਹਦੀਸ ਪੜੋ। ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ, ਤੁਸੀਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਬੰਦੇ ਲੱਗਦੇ, ਤੁਸੀਂ ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਜਦੋਂ ਵਾਪਸ ਆਣਗੇ ਤਾਂ ਦੁਬਾਰਾ ਕੁਰਾਨ ਸਿੱਖਣਗੇ ਆ ਕੇ? ਯਾਰ ਪਹਿਲੇ ਦੇਖੋ, ਤੁਸੀਂ ਇੱਕ ਸਵਾਲ ਤੇ ਰਹੋ ਨਾ ਭਾਈਜਾਨ। ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਇਹ ਤੁਸੀਂ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਕਿ ਮੈਂ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਨੂੰ ਸਾਬਤ ਕਰਾਂਗਾ ਕਿ ਈਸਾ ਸਲਾਤੁ-ਵ-ਸਲਾਮ ਨਹੀਂ ਆਣਾ। ਚਲੋ ਤੇ ਮੇਰਾ ਆਲਮ ਕਰਨਗੇ ਨਾ, ਤੁਸੀਂ ਆਵੇ ਕੋ ਥੱਲੇ ਲਾਂਤਾਂ ਦੇਣ ਦਿਓ। ਇਹ ਤੁਹਾਡਾ ਕਿਹੜਾ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਕੋਈ ਇਤਰਾਮ ਹੈ ਤੁਹਾਨੂੰ? ਉਹ ਭਾਈ ਕਹਿੰਦੇ ਲਾਂਤਾਂ ਇਹ ਕਿਸੇ ਇੱਕ ਪਿਓ ਦਾ ਹੈ ਵੇ ਕਾਕਾ ਸਿਪਾਹੀ? ਲਿਖੀ ਜਾ ਗਾਲਾਂ ਪੁੱਤਰ, ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੀ ਹੈ ਮੌਲਵੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਸਿਖਾਈ ਗਾਲਾਂ। ਨਹੀਂ ਭਾਈ ਜੀ ਪਲੀਜ਼ ਜ਼ਰਾ ਨਹੀਂ ਦੇਖੋ। ਉਹ ਮਿਰਜ਼ਾ ਇੱਕ ਪਿਓ ਦਾ ਸੀਗਾ। ਉਹ ਨਹੀਂ ਉਹਦੇ ਬਾਰੇ ਤੇ ਅਮਰੀਕਾ ਵਾਲੇ ਨੇ ਲਾਇਕ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਜਾਹਿਲ ਆਦਮੀ ਜ਼ਨੀਨ ਲਫ਼ਜ਼ ਲਿਖਿਆ। ਤੈਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਇਜਾਜ਼ਤ ਲਈ ਤੂੰ ਬੋਲਣ ਦੀ? ਜ਼ਨੀਨ ਜਿੱਦਾਂ ਕੋਈ ਬਾਪ ਨਾ ਹੋਵੇ, ਇਜਾਜ਼ਤ ਲਈ ਹੈ ਵਿੱਚ ਬੋਲਣ ਅੱਜ ਤੱਕ ਤੁਸੀਂ ਬਾਪ ਨਾ ਲੱਭ ਸਕੇ। ਉਹ ਆ ਕੇ ਮਾਮਾ ਬਣ ਕੇ ਤੇ ਅਗਰ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਆਣੀਆਂ ਨਾਨ ਮਿਰਜ਼ਾ ਸੱਚਾ ਹੋ ਸਕਦਾ, ਇੱਕ ਕਜ਼ਾਬ ਖੰਜ਼ੀਰ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਦਾ ਬੱਚਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀਗਾ। ਦੁਬਾਰਾ ਪਿਓ ਨੇ। ਉਹ ਜੱਟ ਤੂੰ ਵੀ ਚੁੱਪ ਕਰ।
ਫਿਰ ਮਿਰਜ਼ਾ ਚੁੱਪ ਕਰਾ ਕਿਵੇਂ ਲਓ। ਇਨਸਾਨ ਇਹ ਬਣ ਜੱਟ ਤੇ ਜਾਏਗਾ? ਮੈਂ ਵੀ ਜੱਟ ਇਹ ਹਾਂ। ਦੱਸੋ ਪਹਿਲੇ ਤੂੰ ਤਾਂ ਉਹ ਜਿਹੜਾ ਜੱਟ ਤੂੰ 700 ਚੱਲ ਰੁਪਏ ਉਸ ਤੂੰ ਵਕਤ ਦੱਸ ਨਾ 200 ਪਹਿਲਾਂ, ਰੁਪਏ ਜਿਹੜੇ ਤੂੰ ਕਰੋੜੋਂ ਦੱਸ ਰੁਪਏ ਹਜ਼ਰਤ ਫਰਾੜੀਆਂ ਈਸਾ ਖਾ ਕਿਵੇਂ ਗਏ, ਆਇਆ? ਕਫਰ ਵੇਚ ਕੇ ਖਾ ਗਏ, ਉਹਨੂੰ ਤੁਸੀਂ ਉਹ ਇਨਸਾਨ ਚੱਲ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਾਬਤ ਕਰੋ। ਓਏ ਪਹਿਲਾਂ ਤੂੰ ਸਾਬਤ ਕਰ ਨਾ। ਨੀਮ ਭਾਈ ਉਹ ਕਾਕਾ ਸਪਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਮੈਂ ਤੂੰ ਆਪੋ ਸਵਾਲ ਤੇ ਸਵਾਲ ਕਰੀ ਜਾਣਾ, ਜਵਾਬ ਵੀ ਦੇ ਹਾਂ। ਅੱਛਾ ਅਜ਼ੀਜ਼ ਭਾਈ ਛੱਡ ਯਾਰ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦੱਸ ਯਾਰ ਕੁਰਾਨ ਦੀ ਤੁਸੀਂ ਇੱਕ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੋ ਨਾ ਇਹਨਾਂ ਦੇ ਕਿਉਂ ਭੌਂਕਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਕੋਈ ਉਧਰੋਂ ਭੌਂਕ ਨਹੀਂ ਜਦੋਂ ਤੇਰੇ ਨਾਲ ਨੀਡੋ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਤੈਨੂੰ ਮੇਰੀ ਕੀ ਇੱਕ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੇ, ਮੈਂ ਉਹ ਖੰਜ਼ੀਰ ਨੂੰ ਖੰਜ਼ੀਰ ਕਿਹਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਪਹਿਲੇ ਹਲਾਲੀ ਤੇ ਸਾਬਤ ਕਰ ਲਓ ਤੁਸੀਂ। ਤੇਰਾ ਪਿਓ ਹਲਾਲ ਦਾ ਤੂੰ ਹਲਾਲ ਦਾ ਕੰਜਰਾ। यार मेहरबानी भाई, अच्छी गल नहीं है यार, गाली ना दो प्लीज। ਹੈ ਤੂੰ ਮਿਰਜ਼ਾ ਖੰਜ਼ੀਰ ਨੂੰ ਹਲਾਲੀ ਸਾਬਤ ਕਰ। ਕਾਕਾ ਭਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਤੇਰੇ ਕੋਲ ਗੱਲ ਤੇ ਹੈ ਨਹੀਂ ਕਰਨ ਨੂੰ, ਸਾਰੀ ਉਮਰ ਤੋਂ ਤੁਸੀਂ ਕਰੋ ਗੱਲ, ਇੱਕ ਬੰਦਾ ਕਰੇ ਕੁੱਤਿਆਂ ਵਾਂਗੂ ਉਧਰੋਂ ਭੌਂਕਦਾ। ਉਹਦੀ ਨਸਲ ਹਰਾਮ ਦੀ, ਸਾਰੀ ਨਸਲ ਹਰਾਮ ਦੀ, ਸਾਰੇ 10 ਦੇ 10 ਹਰਾਮ ਦੇ ਸਨ। ਆ ਗਿਆ ਵੱਡਾ ਮਾਮਾ ਬਣ ਕੇ ਕਾਕਾ ਤੂੰ। ਸਪਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਯਾਰ ਪਲੀਜ਼ ਗੱਲ ਕਰਨ ਜਾ ਰਿਹਾ ਤੂੰ। ਅਗਰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਵਾਂਗੂ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਕਰੋ। ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਇਤਰਾਮ ਹੈ, ਨਾ ਕੋਈ ਹਯਾ ਹੈ, ਨਾ ਕੋਈ ਸ਼ਰਮ ਹੈ। ਕਾਕਾ ਸਪਾਈ ਮੈਂ ਗੱਲ ਕਰਦਾ ਯਾਰ ਪਲੀਜ਼ ਇੱਕ ਮਿੰਟ। ਅੱਛਾ ਗੱਲ ਕਰਨ ਜੋਗਾ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ। ਯਾਰ ਹਾਂ ਗੱਲ ਕੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ? ਉਹ ਭਾਈ ਮੈਂ ਕਰਨਾ ਨਾ, ਤੁਸੀਂ ਚਲੋ ਕਰ ਹਾਂ ਪੁੱਤਰ ਲੱਗਣਾ, ਮੇਰੇ ਕੋਲ ਹਰ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਹੈਗਾ ਜੀ। ਯਾਰ ਦੇਖੋ ਬਦਤਮੀਜ਼ੀ ਨਹੀਂ ਕਰੋ ਨਾ ਪਲੀਜ਼। ਥੱਲੇ ਕੀ ਕਰਨ ਡਿਆ ਤੇ ਉਹਦੀ ਨਹੀਂ ਸੁਣੀ ਤੂੰ? ਯਾਰ ਉਹ ਪਹਿਲਾਂ ਉਹਦੀ ਮਾਈਕ ਬੰਦ ਕਰਾ, ਹੁਣ ਉਹਦਾ ਮਾਈਕ ਨਹੀਂ ਖੁੱਲਣਾ ਚਾਹੀਦਾ। ਉਹ ਬਾਈ ਮਾਈਕ ਉਹਦਾ ਬੰਦ ਹੈ ਸਰ। ਚਲੋ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਤੇ ਹਦੀਸ ਪੇਸ਼ ਕਰੋ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਕਿ ਭਾਈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਹਿਲਾਂ ਆਖਿਆ ਕਿ ਮੈਂ ਆਲਮ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਤੂੰ ਮੇਰੇ ਬਰੋਡ ਹੈ ਉੱਥੇ ਆ ਜਾ, ਉੱਥੇ ਆਲਮ ਬੈਠੇ ਨੇ, ਤੈਨੂੰ ਹਰ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣਗੇ, ਤੈਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਕਰਕੇ ਜਾਣਗੇ। ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਆਲਮ ਲੈ ਆਓ, ਅਸੀਂ ਇੱਥੇ ਹੀ ਬੈਠੇ ਹਾਂ। ਕਿਹੜਾ ਆਲਮ ਲੈ ਆਉਂਦੇ ਹੋ? ਕਿੱਥੇ ਨਹੀਂ ਲਿਆਣਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿਣਾ ਬਰੋਡ ਦੱਸਣਾ ਵਾ। ਉੱਥੇ ਚਲੇ ਜਾਓ, ਸੈਫੀ ਭਾਈ ਨੇ, ਮਸਰੂਰ ਭਾਈ ਨੇ, ਨਾਜ਼ਰ ਭਾਈ ਨੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਨਾਂ ਦੱਸੋ, ਬੋਲੋ ਸ਼ਾਰਪ ਸ਼ੂਟਰ ਨੂੰ ਬੁਲਾਵਾਂ। ਚਲੋ ਸੱਦ ਕੇ ਆਓ, ਕਦੇ ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਕਹਿ ਕੇ ਆ ਜਾਓ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੋਣੀ ਚਲਾ ਜਾਵਾਂਗਾ। ਉਹਨਾਂ ਕਹਿਣਾ ਚਲੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਾਅਦ ਚ ਸੱਦਾਂਗੇ ਨਾ, ਪਹਿਲਾਂ ਮੈਨੂੰ ਤੇ ਮੁਤਮਿਨ ਕਰ ਲਓ ਨਾ, ਫਿਰ ਮੈਂ ਵੇਖਣਾ ਤੁਸੀਂ ਇਸ ਕਾਬਿਲ ਹੈ ਵੀ ਹੋ ਕਿ ਨਹੀਂ। ਯਾਰ ਦੇਖੋ ਤੁਸੀਂ ਬੜਾ ਕਾਲਬਲ ਉਹ ਭਾਜਨ ਤੁਸੀਂ ਇੱਕ ਗੱਲ ਤੇ ਰਹਿੰਦੇ ਨਹੀਂ। ਕਾਸ਼ ਭਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਯਾਰ ਤੂੰ ਇੱਕ ਗੱਲ ਤੇ ਖੁੱਲਣਾ, ਮੈਂ ਤੇ ਕਿਹਾ ਉੱਥੇ ਨੱਚਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਆ ਜਾ, ਅਗਰ ਇੱਕ ਪਿਓ ਦਾ ਤੇ ਉੱਥੇ ਆ ਜਾ, ਕੁਛ ਆਪ ਵੀ ਹਿਲਜੁਲ ਕਰ ਲਵੋ ਨਾ। ਮੈਂ ਤੈਨੂੰ ਐਡਰੈਸ ਦੱਸਿਆ, ਉੱਥੇ ਆ ਜਾ। ਇਹ ਦੂਜੇ ਨੂੰ ਇੱਕ ਪਿਓ ਦਾ ਕਹਿੰਦਾ, ਮਿਰਜ਼ੇ ਦੇ ਤੇ ਪਿਓ ਅੱਜ ਤੱਕ ਲੱਭ ਨਹੀਂ ਸਕੇ। ਇੱਕ ਗਾਲ ਫਿਰ ਬਕਵਾਸ, ਫਿਰ ਬਕਵਾਸ, ਮਹੀਨਾ ਝੂਠ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਦੱਸਦਾ। ਸੁਣੇਗਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੋਂ ਕੁਛ। ਓਏ ਸਿਪਾਹੀਆ, ਓਏ ਮੈਂ 41 ਚ ਪੈਦਾ ਹੋਇਆ। ਤੇਰਾ ਦੌਰ ਫੜੇ ਉਹ ਤੁਹਾਡੇ ਤੇ ਝੂਠ ਬੋਲਣਾ ਫਰਜ਼ ਹੈ। ਫਰਜ਼ ਤੁਹਾਡੇ ਤੇ ਤਲਾਵਤ ਦਾ ਇਤਰਾਮ ਕਰ ਲੈ। ਓਏ ਕਾਕਾ ਸਿਪਾਹੀ, ਤਲਾਵਤ ਦਾ ਇਤਰਾਮ ਕਰ ਲੈ। ਤਲਾਵਤ ਚੱਲਣ ਡਈ ਹੈ, ਤੂੰ गाला ਕੱਢਣ भाई थोड़ी देर सब्र कर सकते हैं। मुसलमान है यार, आपस में लड़ो नहीं, आप लोग लड़ो नहीं भाई 2 मिनट सब्र लड़ो नहीं ना, बंदे को गाल करो, एक बंदा गाल करो। ओ अजीज जान मेरी बात सुनो, अजीज जान सुनो, जिधर आप बुला रहे हो ना, जिधर आप बुला रहे हो, जिस तरह आपको यहाँ पर अनइंटरप्टेड कोई डॉट नहीं दे रहे, मेन स्क्रीन पे चढ़ाया हुआ है, आपको ना उतार रहे हैं नीचे, आप गारंटी देते हो शार्प शूटर को इस तरह वहाँ पे बात करने दी जाएगी, उसको रोका नहीं जाएगा? नहीं रोका जाएगा। आप गारंटी दे सकते हो? हमारे ब्रॉड पे कोई बंदा बीच में रिकॉर्ड करो, रिकॉर्ड। और अगर उन्होंने शार्प शूटर को वहाँ पे उतारा, नीचे उतारा, डॉट नहीं उतारेंगे, अल्लाह की कसम नहीं उतारेंगे। अगर ओ हो भाई, आप कसम ना खाएं, हमें वहाँ पे दिन में 10 दफा उतारते हैं, आप एमी झूठी कसम खा के गुनहगार ना हो तो नहीं भाई, नहीं उतारते। कौन जिम्मेदार होगा? फिर आप लानत डालेंगे मसरूर और नादर पे। मेरी बात सुनो, वो उसको छोड़ो, वहाँ पे आप नहीं जाओ, मेरे से बात कर लो, यहाँ पे बात करो। लेकिन ये इनको चुप करा लो, ये पहले काके पाए को नीचे उतारो ना, ये गालियां लिख रहा है नीचे, इसको ब्लॉक करो पहले। वहाँ पे शार्प शूटर भाई को जट की रोड पे जो उन्होंने हाल किया था ना, मैं वहीं पर मौजूद था। भाई मैं तो इत्थे ही है ना, मेरे ना गाल करो, गालियां देते हैं यार, तू अजीब आदमी है सगीर साहब। दफा हो भौंकी जा, अगले दी तुसी सुनंदे, मेरी सुनंदे अपनी बकवास करी जांदे हो, अगले दी सुन रहे। ये तबलीग है, ये मिर्जे दी तबलीग है, भौंकी जा। ओ ਤੁਹਾਡੇ ਖਜ਼ੀਰਾ ਨਹੀਂ ਐਸੇ ਸਾਡੀ ਬਰਾਡ ਤੇ ਅਸੀਂ ਤੇ ਇਮਾਮ ਤੈਨੂੰ ਮੰਨਿਆ, ਅਸੀਂ ਤੇ ਇਸਲਾਮ ਤੇ ਚੱਲਨੇ ਆ। ਉਹ ਇਮਾਮ ਮੈਂ ਦੀ ਛੋੜ ਤੂੰ ਇਨਸਾਨ ਤੇ ਸਾਬਤ ਕਰਦਾ ਹੈ। ਉਹ ਚੋਰ ਦੇ ਬੱਚੇ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਚ ਗਾਲਾਂ ਕੱਢਣ ਦੇ, ਇਹ ਕਿਹੜਾ ਇਸਲਾਮ? ਪੂਰੇ ਟੱਬਰ ਦੀ ਓਏ ਲਾਂਤੀਆ, ਉਹ ਖਜ਼ੀਰ ਜਿਹੜਾ ਸੀ, ਉਹ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਤੇ ਸਾਬਤ ਕਰਦਾ ਇਮਾਮ ਮਹਿਦੀ ਤੇ ਬਾਅਦ ਦੀਆਂ ਗੱਲਾਂ। ਉਹ ਚੋਰ ਦਾ ਪੁੱਤਰ ਕਬਰਾਂ ਦੇ ਕਫਨ ਖਾ ਗਿਆ, ਕੰਚਨੀ ਦੀ ਕਮਾਈ ਖਾ ਗਿਆ। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद।
अच्छा लानतुल्लाहि अलल काज़िबीन, यार लानतुल्लाहि अलल काका सिपाही, लानतुल्लाहि अल्लाह अलल खंजीर ओ खतीब, मिर्ज़ा खंजीर ते लानतुल्लाहि लानत पा अलल ला काका सपाई ते नहीं वो तो करो भाई तो ਲਾਨਤੁल्लाहि अलल ਉਹ ਕਾਜ਼ਿਬੀਨ। ਜਿਹੜਾ ਮੈਂ ਕੱਢਣ ਲਿਆ ਹਰਾਮਦਾ ਸੀ ਪੁੱਤਰ ਮਿਰਜ਼ਾ ਤੇ ਖੰਜ਼ੀਰ ਅੱਲਾ ਨੇ ਉਸ ਤੇ ਲਾਨਤਾਂ ਪਾ ਕੱਢੀਆਂ ਨੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਹਾਂ ਅੱਲਾ ਨੇ ਲਾਨਤਾਂ ਪਾਈਆਂ ਜਿਹੜਾ ਨੇ। ਆਜ਼ੂ ਸ਼ਕਲ ਉਹਦੀ ਸੱਲਮ ਨੇ ਵੇਖ ਕਿਹਾ ਸੀ ਹੈ ਮੇਰੀ ਉਮਤ ਵਿੱਚ ਮਰਿਆ ਤੇ ਬਦਤਰੀਨ ਅੱਲਾ ਨੇ ਕੌਮ ਕਿੰਨਾ ਹੋਏਗੀ, ਸੋਹਣਾ ਉਹਨੂੰ ਜਗ੍ਹਾ ਬਦਤਰੀਨ ਦਿੱਤੀ ਉਲਮਾ ਉੱਥੇ ਹੋਣਗੇ, ਮਰਨ ओ ਵਾਸਤੇ यार ਮਸਜਿਦ गालियां ਜਾਓਗੇ ना कढ़ो ਤੇ ਉੱਥੇ और ਉਲਮਾ रमजान ਸੂ है ਬੈਠੇ ਹੋਣਗੇ, ओ भाई 73 रमजान है ਫਿਰਕੇ ਹੋਣਗੇ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ। ਇੱਕ अच्छा ਫਿਰਕਾ ਜੰਤੀ ਹੋਏਗਾ, ਉਹ ਹੋਏਗਾ ਅਹਿਮਦੀਆ ਮੁਸਲਿਮ, ਉਹ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮਿਰਜ਼ਾ ਬਾਕੀ ਮੈਂ 72 ਗਿਆ ਦੇ ਕਿ 72 ਜਨਮੀ ਹੋਣਗੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਸੱਚਾ ਹੋਏਗਾ 300 ਸਾਲ ਉਹਦੇ ਬਾਅਦ ਹੋ ਖਿਲਾਫ ਗਏ ਸਨ 72 ਉਹ ਫਿਰਕੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕਜ਼ਾਬੋ ਜਾਣਗੇ। ਉਹ ਖੰਜ਼ੀਰੋ ਚੱਲ ਉਹ ਦਫਾ ਹੋ, ਖੰਜ਼ੀਰੋ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਇਤਰਾਮ, ਰਮਜ਼ਾਨ ਲੱਗਾ ਪਿਆ, ਮੈਂ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਨੇ ਆ, ਤੂੰ ਇਹ ਕਿਹੜਾ ਇਸਲਾਮ ਹੈ? ਉਹ ਤੁਸੀਂ ਬਗੈਰਤ ਹੋ, ਤੁਸੀਂ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਨਹੀਂ ਜਾ ਪੜ੍ਹਦੇ, ਦਫਾ ਹੋ। ਤੁਸੀਂ ਖੰਜ਼ੀਰ ਹੋ, ਤੁਸੀਂ ਲਾ ਮੁਨਕਰੇ ਇਲਾਹਾ ਰਸੂਲ ਹੋ, ਇल्लल्लाह ਤੁਸੀਂ ਮੁਹम्मद ਮੁਨਕਰੇ ਕੁਰਾਨ रसूलुल्लाह। ਹੋ, ਤੁਸੀਂ ਮੁਨਕਰੇ ਓਏ ਚੁੱਪ ਹਦੀਸ ਕਰ ਹੋ। ਓਏ। ਆਜ਼ੂ ਸੱਲਮ ਨੇ ਮਿਰਜ਼ਾ ਕਿਹਾ ਸੀ ਖੰਜ਼ੀਰ ਜਿਹੜਾ ਸੀ ਕਿ ਨਾ ਮੁਨਕਰੇ ਤੂੰ ਦਿਲ ਕੁਰਾਨ ਚੀਰ ਕੇ ਸੀ। ਵੇਖ ਲਿਆ, ਤੂੰ ਦਿਲ ਚੀਰ ਕੇ ਵੇਖ ਲਿਆ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਪੁੱਛੋ ਮੁਹम्मद ਇਹ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮਹਿਦੀ ਮੰਨਦੇ ਨੇ, ਨਬੀ ਮੰਨਦੇ ਨੇ ਜਾਂ ਈਸਾ ਮੰਨਦੇ ਨੇ? अल्लाह के बंदे और रसूल हैं। आज़ू सल्लम खातम नबीयीन हैं अपनी शरीयत के हिसाब से, उनके अच्छा बाद तो नबी आ सकता है। यार इसके किथों आ सामने गए की बात विच कर रही काना है टुच्चू की इमाम मेहदी आ सकते हैं, आज़ू सल्लम ने कहा है। फिर जब हजरत ईसा आएंगे तो उनको आप कुरान दोबारा सिखाओगे, तब खत्म नबूवत पे डाका नहीं डलेगा, तब डाका नहीं डलेगा खत्म नबूवत पे, खत्म नबूवत चटनी। ਉਹ ਖੋਤੀ ਜਿਹੜੀ ਹੋਈ ਸੀ, ਖੋਤੀ 10 ਮਹੀਨੇ ਦੀ, ਉਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਈਸਾ ਬਣ ਗਿਆ ਸੀ ਹੈ। ਓਏ ਉਹ ਤੇ ਆਪ ਮਰ ਗਿਆ, ਕਹਿੰਦਾ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਵੱਡੇ ਭਰਾ ਤੋਂ 9 ਸਾਲ ਛੋਟਾ ਲਿਖ ਲਿਖ ਕੇ ਕਸਮਾਂ ਦੇ ਦੇ ਕੇ ਤੁਸੀਂ ਤੇ ਉਹਦੇ ਮੁਨਕਰ ਹੋ ਸਭ ਤੋਂ ਵੱਡੇ। अस्सलाम वालेकुम काका भाई। ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਵਰਹਿਮਤੁਲਾਹਿ ਹੁਣ ਚਲੇ ਗਏ ਨਹੀਂ ਭਾਈ, ਹੁਣ ਕੱਲੇ ਹੀ ਲੱਗੇ ਰਹੋ। ਨਹੀਂ ਭਾਈ ਹੁਣ ਕੱਲੇ ਹੀ ਲੱਗੇ ਰਹੋ, ਆਪਣੇ ਰੋਜ਼ੇ ਸਾਰੇ ਕੱਲੇ ਦਿਨ ਖਰਾਬ ਕਰੋ। ਚਲੇ ਗਏ ਹੁਣ ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਣਾ ਸੀ। ਨਹੀਂ ਰੋਜ਼ੇ ਨਹੀਂ ਸਰ, ਉਹ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਹਰਾਮੀ ਕਹਿ ਰਿਹਾ, ਕਜ਼ਾਬ ਕਹਿ ਰਿਹਾ, ਤੁਸੀਂ ਮਤਲਬ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲ ਰਿਹਾ ਅੱਗੋਂ ਉਹਨੂੰ, ਜਾਂ ਤਾਂ काका सफाई भाई ਉਹਨੇ ਤਾਂ ਕਹਿਣਾ ਹੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਪੁਆਇੰਟ ਤੇ ਲਿਆਣਾ ਸੀ ਨਾ। ਨਹੀਂ ਪੁਆਇੰਟ ਲੈਣੇ ਨਾਲ ਕੀ ਹੈ, ਜਦੋਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਆਪ ਦੇ ਚੰਗੇ ਬੰਦੇ ਹੋ ਯਾਰ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਸਹੀ ਰਹਿਣਾ, ਸਾਡੇ ਨਾਲ ਰਹਿਣਾ। ਲਓ ਜੀ चलो खैर, अल्लाह बेहतर करे। अल्लाह हदायत दे जी। ओ मेरी गाल सुनो, ओ यार उस दुआयां कर कर करके कोई कदियानी आया, भी तो साने नजात देता यार। ओए कदियानी नहीं सी, ये तो भंड सी। वो वादा नहीं देखा कि ये करदा मैं कहा सुबह का कदियानी नहीं आया, ਉੱਥੇ ਬੈਠੇ ਅਸੀਂ ਉੱਤੇ ਹੀ। अच्छा यार एक सवाल है, कोई जवाब देगा मैनू? आप अपना पहले तारुफ कराएं, आप कौन है? मैं वो हुई बस इतना ही काफी है, ठीक है ना। अच्छा एक सवाल है, दसो मैनू, माशाल्लाह रमजान आ गया, सारे नू रमजान मुबारक। खैर अच्छा ਇਹ ਜਿਹੜੀ ਤਰਾਵੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਤਰਾਵੀਆਂ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਅੱਗੇ ਇਮਾਮ ਹੁੰਦਾ ਉਹ ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਾ ਸਕਦੇ? ਨਹੀਂ। ਅੱਛਾ ਸ਼ੇਪ ਸ਼ੂਟਰ ਹੋ ਕਹਿ ਛੜਿਆ ਨਹੀਂ। और कोई ਭਰਾ ਮੇਰਾ ਦੱਸੇਗਾ? सही कह रहे भाई जी काशी भाई ठीक हो गया, तुसी भी शेप शूटर नाल मुतफिक हो। और कोई? अच्छा ये सवाल पूछना किसी नू, ठीक है ना? दोबारा रिपीट करे जरा। कोई भी इमाम मस्जिद सलात तरावी दी नमाज वेख के पढ़ा सकता है? तरावियां मतलब ਜਿਹੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਅਸੀਂ 8 ਜਾਂ 20 है, तो चलो एक अलग ਜਿਹੜਾ ਟੌਪਿਕ ਹੈ ਨਾ, ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਾਉਣ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਾ ਸਕਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ? ਨਹੀਂ ਪੜ੍ਹਾ ਸਕਦੇ। ਓਕੇ ਹੋ ਗਿਆ, ਪੁੱਛਦੇ ਆ ਫਿਰ। ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆ ਕੇ ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਾ ਸਕਦੇ ਹੋ, ਫਿਰ ਉਸ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਆਖਦੇ ਹੋ? ਇਹ ਪੁੱਛ ਕੇ ਹੀ ਹੈ ਜੀ, ਉਲਮਾ ਕੋ ਪੁੱਛ ਕੇ, ਬਾਕੀ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਸੁਣਿਆ ਜਾਂਦਾ ਨਾ ਮੇਰੇ ਇਲਮ ਦੇ ਵਿੱਚ, ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਇਲਮ ਵਿੱਚ ਵੀ ਇਹ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾਈ ਜਾ ਸਕਦੀ ਵੇਖ ਕੇ। ਹਾਂਜੀ ਹਿਫਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਹਾਂਜੀ ਬਿਲਕੁਲ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਵਿੱਚ ਉੱਠੇ ਆ, ਉਹ ਕਹਿੰਦਾ ਸੀ ਕਿ ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਾ ਸਕਦੇ ਹੋ। ਕੋਈ ਨਹੀਂ, ਕਰ ਲੈਂਦੇ ਆ, ਮਾਲੂਮਾਤ ਕਰ ਲੈਂਦੇ ਜੇ ਜਿਹੜਾ ਵੀ ਹੋਇਆ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ। ਹਾਲੋ ਅੱਲਾਹ ਪਾਕ ਹਦਾਇਤ ਦੇਵੇ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਲੱਗੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਉਮਤ ਦਾ ਇਜਮਾ ਛੋੜ ਕੇ ਤੇ ਇੱਕ ਹੀ ਬੰਦੇ ਪਿੱਛੇ ਟੁਰ ਪੈਂਦੇ ਨੇ ਬਸ। ਨਹੀਂ ਉਹ ਬੰਦਾ ਖੀਰ ਕਰ ਗਿਆ ਯਾਰ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਦਾਂ ਇੰਜੀ ਸੀ ਬਸ। ਉਹ
ਜਿਹੜਾ ਨਾ ਸ਼ਰਾਰਤ ਕਰਨ ਆਇਆ ਸੀ, ਬਾਕੀ ਉਹ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਉਹਦੇ। ਇਹ ਸਾਰੀ ਮਸਤੀ ਸ਼ੇਪ ਸ਼ੂਟਰ ਦੀ ਹੈ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰੋ ਚੁੱਪ ਕਰੋ ਚੁੱਪ ਕਰੋ, ਫਿਰ ਆਪ ਹੀ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ। ਚੰਗਾ ਸਮੇਂ ਉੱਠ ਕੇ ਚਲੇ ਗਿਆ, ਹੁਣ ਤੇ ਕਿਤੇ ਨਿਕਲ ਗਿਆ ਬੰਦੇ ਨੂੰ। ਤੇ ਫਿਰ ਸਾਨੂੰ ਪੁੱਛਦਾ ਤੁਸੀਂ ਕੌਣ, ਪਹਿਲੇ ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰੋ। ਇੱਕ ਪਿਓ ਤਾਂ ਕਰੀ ਜਾਂਦਾ, ਇਹ ਹੈ ਹੀ ਨਹੀਂ। ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ ਯਾਰ, ਮੂੰਹ ਨਿਕਲਦਾ ਹੋਰ ਕੋਈ ਗੱਲ ਕਰੋ ਤੁਸੀਂ ਭਾਈ ਦਫਾ ਮਾਰਾ ਨੂੰ। ਸ਼ੇਪ ਸ਼ੂਟਰ अल्लाह अकबर। सारे ही खामोश हो गए ने। शेप शूटर लगता अख लग गई शेप शूटर दी। नहीं हो, मैं रोटी खा रहा। आराम नाल खा, आराम नाल खा, शर्म नहीं आती रोज़े रोटी पे खांदा है। आज तो रोजी नहीं हो, कल साडा पहला। अच्छा चलो अल्लाह पाक बरकत पाए। अली भाई भी पहले जवाब दे देता था, नहीं पढ़ा सकता वो तो मैनू भी पता है। वैसे मैं एक सवाल कर रहा था कि कुछ एक विच उठा दिया, वो कहता सी कि पढ़ा सकते हो। और नहीं नहीं, मैं तन नाल ही सवाल दे जवाब नाल ही मैं तन की दसा नहीं पढ़ा सकता। ये जड़ा ना मिर्जा इंजीनियर इन्हें कहा सी कि पढ़ा सकते हो वेख के। अच्छा जी, हाँ जी, वेरी गुड। यार भरावो देखो, अगर मिर्जा इंजीनियर्स ने आख्या सी ते कोई ना कोई दलील दित्ती होनी है ना उन्हें, ठीक है। नाले मेन मकसद है वो रखे अपनियां दलीलां अपने कोल, ठीक है ना। जिस ते उम्मत दा इजमा आवे उस तो हट के वो गल करेगा तो गलत है, फितना में दलीलां। अच्छा ए कह रहा गल पप्पू मौलवी नु गाली दे रही सी, पंजाबी दा पीर मुर्शद पता नहीं कौन है जो उत्ते आया। मैं किसी मौलवी नु गाली नहीं दित्ती सर, अल्लाह माफ करे, मैं मौलवी नु गाली नहीं देंदा। ए तुसी गलत बयानी कर रहे हो। ते इब्ने आदम साहब अगर इंजीनियर मोहम्मद अली गाली नहीं देंदा, तमस्कर उड़ाता है। और तमस्कर यार जो तुसी कहोगे ऊपर देखा तो सोना, नीचे देखो तो सोना, तो हंसी आएगी ना, और क्या आएगा। तेरी अकल ते पर्दा पे है, तेरी अकल ते पर्दा पे है। मैं मौलवी साहब आए सन ते फैज भाई ने लोग सड़या सी, नहीं ते मौलवी साहब ते आज ਤੁਹਾਨੂੰ ਬਖਸ਼ਵਾ ਕੇ ਚੱਲੇ ਸਨ। एक मिनट सुन ले मेरी। मैं तेनू अगे भी कहा सी किसी नाल रजू कर ले, तेरे अकायद गलत होंदे पे ने, बार बार तेनू कहना वा, ठीक है। तू अपने आप अकले कोल समझना पे, अकले कोल तू नहीं है। मुर्शद भाई ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਮੈਂ ਬੈਠਿਆ ਸਾਂ ਆਕਾਸ਼ ਤੇ ਤੁਸੀਂ ਤੇ ਗਾਲਾਂ ਕੱਢੀਆਂ ਸਨ ਮੈਨੂੰ। ਤੁਸੀਂ ਤੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਵੀ ਸ਼ਰੀਕ ਸੋ ਉਹਨਾਂ ਗਾਲਾਂ ਦੀਆਂ ਬੈਠੇ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਮਜ਼ਮਤ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਗਾਲਾਂ ਕੱਢ ਰਹੇ ਸੋ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ मेरा नहीं भी कल वाली गल छोड़ रहन दियो। लेकिन अपने आदम भाई आज मौलवी साहब एक आए सन, कारी साहब और अब्दुल कादर जिलानी दे मुरीदां नु बख्शवा के चले सन। ਉਹ ਤੇ ਫੈਜ਼ ਭਾਈ ਨੇ ਲੋਕ ਛੜਿਆ ਹੈ। ਮੈਂ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਤੇਰੇ ਨਾਲ ਇਸ ਟੌਪਿਕ ਤੇ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਮੈਂ ਸਿਰਫ ਤੈਨੂੰ ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਰਿਹਾ। ਅੱਗੇ ਵੀ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ ਸੀ, ਹੁਣ ਵੀ ਦੇ ਰਿਹਾ, ਠੀਕ ਹੈ। ठीक है भाई, जज़ाकल्लाह जी, जज़ाकल्लाह। मैं भी तो मशवरा देंगा कि इंजीनियर मोहम्मद अली तेरे मशवरे दी सानू तेरे मशवरे दी लोड़ नहीं है। इंजीनियर नु फितना समझने हैं, इस दौर दा फितना है बहुत बड़ा वा, ठीक है ना, जेड़ा बच्चियां नु गुमराह कर रहा है। कि अज माशाअल्लाह सारे फिरके आपस में प्यार मोहब्बत दे नाल बह रहे हो। किदी वजह नाल सर? इंजीनियर ओ अल्लाह दे वली दी वजह नाल। इंजीनियर ना अल्लाह दा वली है, ना अल्लाह दा वली है। आदम सुन दे लो ना, अल्लाह दा वली नहीं है। वो डंडा सब नु मारिया, सब दे सिर ते डंडा मारिया ते तुहानू पता चल गया सी भरावां, मुश्तरका दुश्मन साडा एक और है। ओ ना हुंदा ते तुसी सारे ते एक दूजे दे गले कट रहे सो, काफर फलाना काफर फलाना काफर फलाना। आज तुसी कहंदे हो ਅਸੀਂ ਫਿਰਕੇ ਨਹੀਂ ਆ, ਅਸੀਂ ਤੇ ਮਸਲਕ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਖੁਦ ਉਹ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਇਕੱਠੇ ਹੋਏ ਬੈਠੇ ਆ।
ਕੁਝ ਬੰਦੇ ਵਿੱਚ ਅਕਲ ਵਾਲੀ ਗੱਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਅਕਲ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਕਰਿਆ ਕਰ, ਬੇਤੁਕੀ ਗੱਲ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਨਹੀਂ ਮੇਰੇ ਭਾਈ ਮੈਂ ਬੇਤੁਕੀ ਗੱਲ ਨਾ ਤੇਰੀ ਇੰਨੀ ਉਮਰ ਹੈ, ਨਾ ਗੱਲ ਸੁਣ ਮੇਰੀ ਪੱਪੂ, ਨਾ ਤੇਰੀ ਇੰਨੀ ਉਮਰ ਹੈ ਤੇ ਨਾ ਇਸ ਮਿਰਜ਼ੇ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਇਤਨੀ ਉਮਰ ਹੈ, ਠੀਕ ਹੈ। ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੁਫਤੀਆਨ ਇਕਰਾਮ ਵੱਡੇ ਵੱਡੇ ਬੈਠੇ ਨੇ, ਠੀਕ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਇਜਮਾ ਹੈ, ਤੇ ਤੂੰ ਇਸਾਂ ਲੈ ਕੇ ਦੌੜਨਾ ਪਿਆ ਤੇ ਦੌੜਦਾ ਰਿਹਾ। ਉਮਰ ਦੇਖੋ, ਤੇਰੀ ਅਕਲ ਤੇ ਅਫਰੀਨ ਹੈ। ਉਮਰ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਮਰ ਦਾ ਬੜਾ ਤਾਲੁਕ ਹੁੰਦਾ ਬੱਚੇ, ਉਮਰ ਦਾ ਬੜਾ ਤਾਲੁਕ ਹੁੰਦਾ। ਇੱਕ 20 ਸਾਲ ਦਾ 25 ਸਾਲ ਦਾ ਵੀ ਲੜਕਾ ਡਾਕਟਰ ਬਣ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਇੱਕ 60 ਸਾਲ ਦਾ ਵੀ ਦਿਲ ਚ ਨਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਜਿਹੜਾ 20 ਸਾਲ ਦਾ ਡਾਕਟਰ ਬਣਦਾ ਹੈ ਨਾ, ਜਿਹੜਾ 20 ਸਾਲ ਦਾ ਡਾਕਟਰ ਬਣਦਾ 50 ਸਾਲ ਦੇ ਨਾਲ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਨਹੀਂ 50 ਸਾਲ ਵਾਲਾ ਡਾਕਟਰ ਹੀ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਫੇਰ ਮਸਲਾ ਹੈ ਨਾ। 50 ਸਾਲ ਮਸਲਾ ਇਹ ਹੈ ਨਾ, ਨੀਮ ਹਕੀਮ ਮਸਲਾ ਤਾਈ ਡਾਕਟਰ ਉਹ ਗਲੀ ਵਿੱਚ ਜਿਹਨਾਂ ਨੇ ਛਾਪੜੇ ਲਾਏ ਹੁੰਦੇ ਨੇ ਯਾਰ, ਫਜ਼ੂਲ ਬਹਿਸ ਨਾ ਕਰ ਪੱਪੂ, MBBS ਡਾਕਟਰ ਤੇ ਫਰਕ ਹੈ ਨਾ ਮੇਰੀ ਜਾਨ, ਫਜ਼ੂਲ ਬਹਿਸ ਨਾ ਕਰ। ਤੇ ਮਿਰਜ਼ਾ ਕੀ ਮੌਲਵੀ ਹੈ ਕੋ ਮੁਫਤੀ ਹੈ? ਮੌਲਵੀ ਤੇ ਨਹੀਂ ਹੈ, ਮੁਫਤੀ ਵੀ ਨਹੀਂ ਹੈ, ਇਸ ਅਕਲ ਆਪਣੇ ਤੇ ਵੀ ਦੌੜਾ ਨਾ ਜ਼ਰਾ, ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਦੌੜਦੇ ਪਏ ਹੋ। ਉਹ ਕਿਵੇਂ ਮੁਫਤੀ ਹੈ, ਕੋਈ ਮੌਲਵੀ ਹੈ, ਕੋਈ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਹੈ, ਹਦੀਸੁਲ ਸ਼ੇਖ ਹੈ, ਕੀ ਹੈ? ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਹਦੀਸੁਲ ਸ਼ੇਖ ਕੌਣ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਹਦੀਸਾਂ ਪੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ? ਤੇਰੇ ਪੜੀਆਂ ਹਦੀਸੁਲ ਸ਼ੇਖ ਹੀ ਗੱਲ ਸੁਣਨਾ, ਹੁਣ ਗੱਲ ਸੁਣਨਾ, ਓਏ ਗੱਲ ਤੇ ਸੁਣ ਲੈ ਪੂਰੀ। ਉਹ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਤੂੰ ਉਹਨੂੰ ਮੁਫਤੀਆਨ ਇਕਰਾਮ ਦੇ ਨਾਲ ਰਲਾਣਾ ਪਿਆ। ਉਹ ਸਮਝਾ ਯਾਰ ਇਹਨੂੰ ਵੀ ਕਿੱਦਾਂ ਤੁਰ ਪਿਆ ਵਾ। ਡਾਕਟਰ ਹੁੰਦਾ ਫਿਰ ਤੇ ਮੁਫਤੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਸਾਡੇ ਮੁਫਤੀ ਤੇ ਐਸੇ ਵੀ ਹੈ ਨੇ ਜਿਹੜੇ ਟਿਕਟਾਕ ਤੇ ਬਹਿ ਕੇ ਗਾਣਾ ਸਵੇਰ ਦੁਪਹਿਰ ਸ਼ਾਮ ਕੱਢ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਫਿਰ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਚੱਲੀਏ? ਆਪਸ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਕਿਹੜਾ ਮੁਫਤੀ ਫਿਰ ਸੱਚਾ ਲੱਭੀਏ? ਇਹ ਸਗੀਰ ਭਾਈ ਆ ਕੇ ਨੇ, ਬਾਕੀ ਹੈ ਇਹਨਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰੋ। ਤੇਰੀ ਅਕਲ ਤੇ ਦਾਦ ਹੈ, खुदा ਦੀ कसम है। वालेकुम अस्सलाम। आजम भाई, मुझे एक छोटी सी चीज़ बताइएगा कि जो तमाम मसलक है हमारे, तो देवबंदियों के आलमों को क्या अहले हदीस वाले सही मानते हैं या बरेलवियों के आलम को देवबंदी ठीक मानते हैं? अच्छा, फिर तो आप कह रहे हैं ना कि अगर वो कोई आलम है या वो कोई कुरान हाफिज है, तो जब आप लोग अब एक दूसरे को नहीं ठीक मानते तो इस बात से फ़र्क क्या पड़ता है? अच्छा, अगर हम एक दूसरे को ठीक नहीं मानते तो जो इस बंदे को इस चीज़ का इल्म ही नहीं है वो उठ के क्या बोले कि सारे गलत हैं? कोई बंदा नहीं बोल रहा ना, अगर आप एक दूसरे को इंजीनियर की बात कर रहा हूँ कि वो उठ के बोल रहे हैं ना। मैं भी उसी की बात कर रहा हूँ कि अगर आप लोग आपस में कोई भी बरेलवी, कितने मुनाजरे आपको यूट्यूब पे मिलेंगे जो बहुत बड़े बड़े मुफ्ती बैठे हुए हैं, जो बड़े बड़े आलिम मुनाजरे करने वाले बैठे हुए हैं, जिनके आपस में मुनाजरे हैं, मुख्तलिफ मसलक के बैठे हैं, कोई देवबंदी बैठा, कोई अलग। अच्छा भाई, अस्सलाम वालेकुम जी। आल ब्रदर की हाल चाल है? सब दा ठीक ठाक? वालेकुम सलाम भाई, मैं जरा ना आ रहा, मैं दोस्त इब्ने आदम भाई, इस भाई दा जवाब मैं देना वा, इस भाई दा जवाब मैं देना। मनु यार मैं बड़ा गुनहगार जिहा बंदा वा। आपसे भी सुन लेते हैं, 1 मिनट है जी जी, मेहरबानी करें, ठीक है? तो वो एक दूसरे को यूट्यूब पे वीडियोस पड़ी हैं, काफिर के फतवे लगा रहे हैं, तो हम किसको वाले मानें? जी मैं ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣਾ, ਮੈਂ ਬੜਾ ਇੱਕ ਗੁਨਹਗਾਰ ਜਿਹਾ ਬੰਦਾ ਵਾ। ਜਵਾਬ ਜੀ ਜੀ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਭਾਈ ਜਾਨੇ ਜੋ ਵੱਡਿਆਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਸਿੱਖਿਆ ਨਾ, ਮੈਂ ਕੋਈ ਕੁਰਾਨ ਹਾਫਿਜ਼ ਨਹੀਂ, ਮੈਂ ਬੜਾ पूछ रहा हूँ यार ਹੁਣ ਗੱਲ ਸੁਣਨਾ। सुने भाई, आपकी भी सुन लेता हूँ, मैं इधर आपकी भी सुनता हूँ, मेहरबानी जी सर। जी जनाब, पहले तो आप अपना तारफ तो करवाएं ना कि आप किस कैटेगरी के हैं, किधर से हैं, क्या हैं? सगीर भाई इसको सर्टिफिकेट दिखाएं, मुसलमान भी लगा हो तब ये शायद पप्पू हुण मैं तो दूई जुबान विच दसना, तुक्का रख थोड़ी देर, ठीक है? जी सगीर भाई। जी सर, एक मिनट दीजिएगा सर, मुझे सिर्फ 1 मिनट दीजिएगा। अच्छा चलो ठीक है। अस्सलाम वालेकुम ज़िया भाई। ਵਾਲੇਕੁਮ अस्सलाम रहमतुल्लाह वबरकातुहू। ਮਰਜ਼ੀਆਂ ਨੂੰ ਕੀ ਮੌਤ ਪਈ ਆ, ਅੰਦਰੋਂ ਗਰੁੱਪ ਨੂੰ ਤਾਲੇ ਲਾ ਕੇ ਤੇ ਬੈਨ ਕਰਕੇ ਤੇ ਉੱਤੇ ਪੋਸਟਰ ਲਾਏ ਹੋਏ ਆ तमाम ਮੁਕਾਤਬੇ ਫਿਕਰ ਨੂੰ। ਉਹ ਮਿਰਜ਼ਿਆਂ ਰੋਂਦੇ ਪਏ ਨੇ ਸਾਨੂੰ ਕਿੱਥੇ ਫਸਾ ਗਏ। जी इब्ने आजम भाई, मैं मुसलमान हूँ और इसके अलावा आपको क्या पूछना है वो बता दें, बता देता हूँ। कौन से मुसलमान हैं? मुसलमान कौन से होते हैं?
आजकल तो बहुत सारे भाई बने हुए हैं मुसलमान, कोई कुरानिस्ट आप बना हुआ है, बताएं कोई कौन सा अहमदी आना बना चाहिए, हुआ है, कुछ कौन सा इल्मी आना किताबी चाहिए? बना मैं हुआ भी है। मिर्ज़ाई जी कादियानी मैं कोई भी नहीं हूँ, मैं मुसलमान हूँ। कौन से हैं फिर? और बताओ कौन से वाले? भाई, कौन से वाले को आप मानते हैं? मैं वो भी बन जाता हूँ, मुझे वो बताएं नहीं, हमें आप बताएं ना, आप किसको मानते हैं यार। ये बताएं। भाई ये स्टेटमेंट मैं क्या काफी नहीं है बताऊं? कि मैं मुसलमान हूँ। नहीं ना, ये काफी नहीं है ना। स्टेटमेंट काफी सगीर नहीं है भाई, कि मैं मुसलमान सगीर हूँ। भाई ये काफी नहीं है ना। मैं बता रहा हूँ आजकल बहुत सारे मुसलमान हैं, कुरानिस्ट हैं, अहमदी क्या हैं, आप पहले उसके बाद पहले इल्मी दौर में मेरे किताबी भाई हैं। ये पूछते थे कि अगर मुसलमान हैं या काफिर हैं, तो वो पूछते थे आप कौन से वाले मुसलमान हैं? पहले इतने फितने नहीं थे जितने आजकल हैं। बन गए हैं ना, ठीक है, हाँ तो जी, आपको क्या बताऊंगा? फितने हैं ना। अब मुझे क्या पता आप किससे हैं। फितना क्या? किसको फितना कह रहे हैं आप? क्या फितना होगा? फितना इंजीनियर फितना है, मिर्ज़ाई फितना है, बहुत से मैंने आपको कहा कुरानिस्ट मैं बैठे हुए मिर्ज़ाई हैं। अहमदी कादियानी नहीं हूँ, और क्या बताऊं? तो मुझे क्या पता कोई नई कैटेगरी आ गई हो। मैं आपको कहता हूँ आप बरेलवी फितने हैं, तो फिर क्या करेंगे? क्या कहेंगे इस तो बारे आप में? कहते रहे ना, आप कहते रहे, बस लेकिन अपना तो यही बताएं जवाब ना। मेरे मैं तो से बरेलवी, यही मैं तो जवाब मेरे बरेलवी से हूँ। ये अच्छा, मैं बस बोल रहा हूँ ना, मैं बरेलवी ठीक हूँ। है, अब आप बताओ ठीक है भाई, मैं मुसलमान हूँ, मेरा जो ताल्लुक है वो अहले कौन हदीस से, जमात से है। और तो बताएं, कौन से अहले हदीस मुसलमान है जमात यार? से है ये तो भाई, क्या अहले कोई हदीस बात हुई, मैं जमात से है। मुसलमान और हूँ। बताएं, सुन लेना, मैं अहले हदीस से हूँ, कुरान हदीस की सुनता हूँ, चलता हूँ। अगली बात बताएं। कुरान हदीस की सुनते हैं बस। जी जी। तो और मिर्जे को किसकी क्या सुने? मानते हैं? मिर्जे को क्या ये वही मानते हैं? बात, भाई मैं उसको जो मर्जी मानूं, इसका इस बात से ताल्लुक क्या है? मुझे नहीं वो तो बात बताएं समझा। ना। नहीं, मैं क्यों आपको बताऊं? आपने मेरे से एक सवाल तो फिर पूछा, मैं आपको क्यों दूसरा बताऊं? पूछा, अच्छा, फिर मैं तीसरा आपको क्यों पूछा, बताऊं जब मुझे चौथा आपका पूछा, पता ही नहीं है। तो बस फिर आप मैं बात तो खत्म कर दें। छोटे जवाब दें मिर्जे, बड़े मिर्जे दोनों पे भाई, लानत ना भेजता हूँ। जवाब दें, आप ना दें। मैंने आपसे कोई मैं तो दोनों पे जबरदस्ती नहीं लानत की, भेजता आप हूँ ना जवाब खुल दें। के। मैं कुछ मैंने तो छुपा तो आपको नहीं कहा है रखा, कि मैं नहीं हूँ। कब्र परस्ती जो आप लोग करते हैं, मैंने तो उसके कौन बारे में करता है आपसे कब्र बड़े प्रस्ती? सवाल किए हैं। कौन कौन बरेलवी करता है नहीं कब्र करते, प्रस्ती? किसने? बरेलवी नहीं नहीं करते, करते। नहीं करते, साबित करो। मैं आपको यूट्यूब पे वीडियोस दिखा सकता हूँ यूट्यूब कि को वो छोड़ो कब्र भाई, परस्ती इधर साबित करो मुझे। नहीं। यूट्यूब का क्या है? क्यों भाई, क्यों? कोई कब्र प्रस्ती आपकी नहीं करता। सारी बातें सच्ची, हमारी ना सारी बातें किसी झूठी, ना बात किसी बताओ। हमारे आलम ने बताया कब्र प्रस्त करो। ये अभी ना आपकी थोड़ी देर पहले ये फैसल भाई और शार्प शूटर भाई, पप्पू भाई भी बैठे हुए हैं इधर, तो वो मैंने जी एक बात छेड़ी थी कि जो शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह ना, उन्होंने हाँ। उनका एक बड़ा मशहूर वाक़या है। तो वो कहते अच्छा हैं कि जो उनका एक धोबी था, आपको भी वाक़या पता होगा, माशाल्लाह बरेलवी भाई हैं, बड़े ज़ोर शोर से सुनते होंगे। तो वो जी इधर एक ये अली शेर भाई बैठे हुए हैं, ये कह रहे थे कि जी मैं इस चीज़ को बड़ा सच्चा मानता हूँ। ठीक है, तो आप इस चीज़ को क्या मानते हैं उस वाक़ये को? पहले सुनाए ना, वाक्या तो सुनाए ना, कहाँ पे है, कोई वाक़या ये हवाला है बताएं, कुछ कि देखेंगे तो बरेलवी फिर पता भाई होगा जो ना। है ना, बरेलवी आलिम आपके जो हैं, वो कहते हैं कि जी जी एक शेख अब्दुल कादिर जिलानी का एक धोबी था जो कि मर गया ना, तो वफात के बाद उसका हिसाब किताब था। तो कब्र में जब उसका करावन का जब उसके हिसाब के लिए फरिश्ते आए ना, तो शेख अब्दुल कादिर जिलानी आए और उन्होंने फरिश्तों को कहा कि इसका हिसाब ना लो, ये मेरा धोबी है। ठीक है, तो वो फरिश्ते फिर अल्लाह, ये आपको अपने अल्फाज में वो पूरा वाक़या सुना रहा हूँ, जो वो बयान कोई माने बड़े हवाला है तो कोई हवाला किताब बताओ भाई। भाई, आप मुंह जुबानी वीडियो को मैं नहीं क्या मानते, कैसे मान यूट्यूब लूं? की खबर मैं आपको कैसे बताऊं? मैं यहाँ पर यूट्यूब सारे को नहीं बैठे हैं। मानता ना। आपके पास ठीक है, कोई उसका है एक तो सेकंड रुके ना, एसएस एक लगाओ सेकंड आप। रुके, एक सेकंड रुके। अली शेर भाई, ये जी वाक़या है कि नहीं है? अली शेर गुजर भाई, हेलो। जी जी भाई, ये जो वाक़या में अभी जिस पे आपकी मेरी अभी बात हो रही थी थोड़ी देर पहले, क्या ये बरेलवी जो हैं वो सुनाते हैं, बताते हैं कि नहीं बताते? ये भी बरेलवी हैं भाई। नहीं, अब हवाला तो आपने आप देना है ना। बताएं कि मैंने तो आपको वाक़या मेरा सुनाया जाता है कि नहीं मेरा जाता, बस मेरी इतना मैंने बताएं। मेरी बात सुनो। मैंने कहा था कि नहीं, मैंने बिल्कुल आपसे जो सीधा भी सीधा एक है ना, सवाल आप पूछा है कि मानते ये हैं है कि उनकी नहीं है। करामात को। पर चले अपने ठीक है, अल्फाज मेरे आपके पास मत अल्फाज डालो। में क्या ये करामात सुनाई जाती है कि नहीं सुनाई जाती? मैं ये कह रहा हूँ कि हुजूर हाँ या ना में क़यामत बता देना, इसमें कोई मुश्किल से बात तो नहीं है। अल्लाह के बंदे, रियलिस्टिक। हाँ ना में मैंने पूछा।
आना में बात क्या तो बोले, सुन लो मेरी, में क्या बोले, आना में नहीं होता ना कोई साथ में बात। मैं कहता हूँ कि हुजूर आपके पास कोई सबूत है तो बताओ भाई, उसको देख लेते हैं, फिर उससे उसके बारे में अगर कोई गलत है कुछ है तो फिर वीडियो दिखा देता हूँ। यार एक बात तो इब्ने आदम भाई तस्वीर करने दो यार। जी कुछ है तो पहले बात तो सुन लो पूरी। मैंने जी, कहा जी। कि हुजूर गौसे आजम रहमतुल्लाहि तआला अलैह उनकी शान के मुताबिक जो भी उनकी करामात हैं हम उनको मानते हैं। जो भी वाकयात उनके बयान किए जाते हैं उनकी शान के हिसाब से जो कुछ भी है हम मानते हैं उनको। ठीक हो गया अली शेर वो भाई, अल्लाह के वली और मुझे वलियों सिर्फ के सरदार है। अली भाई मुझे सिर्फ और ये बात बाकी अगर बता किसी का दें यार एक मिनट सगीर, भाई, एक मैं मिनट आपकी यार, सारी अगर बात किसी समझ का गया दिल नहीं भाई, मैं मानता, आपकी अगर सारी दिल बात किसी सुने का नहीं प्यारे भाई, मानता ना, समझ गई। देखो मेरी बात सुनो, मेरी बात सुनो। अगर आपका नहीं मानता तो आप उस पर बहस ना करें। क्या जब प्यारे आप भाई हुजूर मेरी गौसे आजम बात की तो अजमत और सुने, शान को ही नहीं जानते, औलिया सुने को ही नहीं प्यारे भाई, मानते, तो फिर आपकी बहस किस बात में? मेरी बात समझ नहीं रहे आप। मैं आपसे सिर्फ ये पूछ रहा हूँ कि इब्ने आदम भाई कह रहे हैं कि आपके पास इस बात का, आपके बकौल इस करामत का कोई रेफरेंस है, तो मैं आपसे सिर्फ ये पूछ रहा हूँ कि उनको ये हक बता बनता है, दें आप कि ऐसी बताओ करामत है। मेरी बात अटेंड, आप दो उनको हवाला दो, आपने उनसे क्योंकि पूछा है ना, उनसे आपने एक बात पूछी, आप उसका हवाला दो उनको। मैं आपसे इसलिए पूछ रहा हूँ क्योंकि अभी थोड़ी देर पहले आप बैठ हमसे के ये पूछ के बात बात हुई कर है, रहे हैं, यहाँ पर आप और भी खुद भाई बताएं बैठे क्या हैं, मैंने, आप बात आप बताएं कि गोलमोल मैंने कर रहे हैं, पढ़ा भाई मतलब कि फला जगह आपके पे दिल या में भी फला खोट है। आलम दीन की सगीर जो बात जो तरीका है ना, अगर आपने उनसे पूछा है ना तो अभी उन्होंने आपके पूछा भाई आलम हमें दीन हवाला आए थे दो, ना, तो आप आप यहाँ दो से हवाला। गायब हो गए थे। अल्लाह के बंदे, आपके आलम दीन आए थे, आप यहाँ से गायब हो गए थे। मैं राय दे रहा था ना, लेकिन हवाला दो राय आप नहीं ना, दे रहे आप थे हवाला आप, दो, उनकी हवाला सुन के देने जो चले गए थे वो भी यही बात आपने एक करके दावा गए किया हैं है, कि ऐसे नहीं होता। आपने दावा किया है, उसकी दलील दो। दावा भी मैंने किया दावा आपने, क्या किया है? क्या दावा किया आपने कहा मैंने कि एक बात का हुजूर गौसे सवाल आजम के बारे में ये बात। अली भाई छोड़ो, अली भाई छोड़ो, उसके पास कुछ रेफरेंस नहीं दो। है, बस वो सुनी सुनाई यूट्यूब से सुनी हुई है बस। ओ भाई, मैं आपको वीडियो दिखा देता हूँ, अगर ऐसी कोई गलत बात होगी तो मैं माफी मांग के जाऊंगा, खत्म बात। तो आपके भाई आलम माफी होंगे, नहीं अगर मांगो, वो कोई ऐसी गलत बात करनी बात हो ना फिर उसका होगी। सबूत भी देते हैं ना, ऐसे भाई तो यूट्यूब से तो आपको बहुत मैं सारे कह चलते रहा हैं, हूँ कि यूट्यूब पे मुखालफ भी हैं। मैं आपको मेरी बात वीडियो सुनो दिखा ना देता हूँ, अगर गलत होगी, आपसे भाईजान, कोई आलिम सगीर नहीं भाई, होंगे तो मैं यहीं पे माफी मांग के सगीर जाऊंगा आपसे, और सगीर क्या साहब करूंगा। मेरी बात भी, जी सर। सगीर साहब मेरी बात भी जी तो भाई, सुन जी लो। भाई। जी सर। देखो यूट्यूब पे मुखालफ भी होते हैं, हमायती भी होते हैं, अब क्या पता आपने किसी मुखालफ की सुनी हो। आप ठीक है, किसको मानते हैं? आप किसको अपना हमायती मानते हैं? मुझे नहीं नाम अच्छा एक मिनट यार, मुझे एक बात, इब्ने अच्छा आदम भाई एक छोटी सी बात है, सगीर मुझे ये बताओ कि क्या जी अल्लाह सर। ताला की बारगाह से कोई ऐसा बंदा जिस पर जहन्नम उसके अमाल की वजह से जहन्नम वाजिब हो चुकी होगी, वो जहन्नमी है, क्या वो बेशक। किसी अंबिया के अलावा, औलिया के अलावा किसी उसके अपने घर से उसको जन्नत में दाखिल किया जाएगा? आपकी आवाज कट रही है अली भाई, आपकी आवाज कट रही है, बात पूरी एंड वाली सुनाई सगीर, नहीं दी। जी जी, मैं सुन रहा हूँ, आपकी आवाज कट गई थी। मैंने ये पूछा है कि अब मेरी आवाज आ रही है कि जी नहीं? जी सर, आ रही है। मैं ये पूछ रहा हूँ कि कोई ऐसा बंदा जिस पर जहन्नम वाजिब हो चुकी हो उसकी बदअमालियों की वजह से, क्या वो किसी खानदान के शख्स की सिफारिश से वो जहन्नमी जन्नती हो सकता है? अल्लाह की बारगाह में वो सिफारिश करे तो? दुआ है ना भाई, दुआ की है ना, सिफारिश क्या होती है? दुआ दुआ होती है ना, दुआ अल्लाह ने कबूल करनी है, वो होती है नहीं होती हम उसको कैसे जान सकते हैं? नहीं नहीं, मरने के मरने के बाद दुआ, आप मैं दुआ ये करेंगे बात क्या कर रहा हूँ मरने के बाद? सिफारिश जो है ना, सिफारिश कि जी अगर कोई जी। सिफारिश करे, दुआ की बात नहीं, सिफारिश की बात कर रहा हूँ मैं। दुआ और कैसे चीज होती है, सिफारिश करेंगे सिफारिश आप? क़यामत के दिन सिफारिश कोई कैसे बंदा करेंगे? सिफारिश करे कि ये मेरा भाई है, ये मेरा बाप है। अल्लाह से सिफारिश करेंगे? हाँ जी। कैसे करेंगे? आपके पास दुआ के अलावा कोई और जरिया है? यार सिफारिश का तरीका हाँ बताना, है कैसे करेंगे?
मैं कहता हूँ कि क़यामत के दिन एक बंदा जिसको जहन्नम का अजाब हो चुका है, मुस्तहिक है वो, नहीं आपने उसको ठीक है, मैं जहन्नम आपकी के बात लिए सुन ली। ऑर्डर हो चुका आप है। मुझे सुनो मेरी बताएं बात कि यार, आप मेरा सवाल सिर्फ सिफारिश सुन लो। कैसे करेंगे, मुझे सिफारिश का तरीका बताएं। काउंटर अटैक ना करो, मेरी बात का भाई पहले मैं सुन आपसे लो, मुझे जवाब अपना भाई पॉइंट ऑफ यहाँ व्यू पर दो। सारे भाई बैठे हैं, फैसल भाई आप माशाल्लाह इधर बैठे हैं, मुझे बताएं अगर मैंने कोई काउंटर यार जवाब मेरी दिया है, बात का जवाब तो दे सवाल दो, पूछा है मेरी तो पहले मुझे मैं जो बताएं। बात पूछ रहा हूँ मुझे उस बात का सगीर जवाब साहब से बात मुझे तो ये सुन लेना। बताओ कि क्या सर मैंने सुन ली है, पूरी बात सुनी है उनकी, मुझे किधर बताएं सुन मैंने लिया? वो बोल रहे हैं, ओ भाई वो बोल रहा है, अभी जब बोलेगा आप जवाब दो तो फिर दे देना आप। मैं म्यूट कर रहा हूँ। मैं ये पूछ रहा हूँ कि जो क़यामत का दिन है और अल्लाह ताला ने जब अमाल हो गए, एक बंदे के ऊपर जहन्नम वाजिब हो गई, अब उसे जन्नत नहीं जहन्नम की तरफ जो है ना वो ले जाया जाएगा, लेकिन कोई उसके खानदान का बंदा अगर खत्म करके उसे जन्नत में दाखिल किया जा सकता है? ये मेरा सवाल है। ठीक है, आपकी बात मुकम्मल हो गई। मैं सवाल किया, बात मैंने की है, मैंने सवाल किया, मुझे उसका जवाब दे दो। यार आप तो लड़ने को पढ़ रहे हैं, पता नहीं मैं आपको काट रहा हूँ या आप मुझे काट रहे हैं। आप मेरी भाई मैं अगर कह रहा हूँ कि हाँ या ना में इम्तिहान जवाब में दे बात दो। कर सकते हैं तो मुझे बता दें। हाँ या ना में जवाब दे दो मुझे। तहम्मुल से बात करें ना, तहम्मुल से इजी होके बात करें, मैं इधर काट नहीं रहा, भाग नहीं रहा, मेरी बात सुने। आप कह रहे हैं कि इब्ने आदम भाई, अब मेरा सवाल इनसे अब इनको समझ नहीं आ रही, और ये जो है ना अब टाम कटोरियां कर रहे हैं, आप इनको भाई मैं समझा के नहीं पूछ करता, लें अल्लाह कि के मेरे हुक्म से मैं अल्फाज। नहीं करता, मैं नहीं करता, बेफिक्र हैं आप। सगीर भाई आप जवाब दे सकते हैं, ठीक है, नहीं दे सकते बस बात खत्म। यार आप सुनेंगे तो बहस मैं करने दूंगा की ना जरूरत जवाब। तो नहीं है ना। जवाब सुन लेना, सुन लें भाई, सुन लें। आप मैंने दें आपसे जवाब, यही दें पूछा, जी, बिस्मिल्लाह दें जवाब। यही पूछा है कि आप जो बात कर रहे हैं उसका जवाब, सवाल का जवाब मैं आपको ऐसे कैसे दूं कि अगर आप कह रहे हैं कि वो तो अल्लाह की मर्जी है, क़यामत के दिन किसी को भी माफ करें किसी को ना करें, फिर बस बात हाँ अल्लाह इतना की। से मैंने पहले मैं यही ये बोला। कह रहा हूँ कि क्या बस छोड़ दो। मुझे ये बताओ कि वो किसी कोई बंदा नहीं, ये भाई छोड़ने वाली बात नहीं है, ये बड़ी गहरी बात है कि क्या ये पॉसिबल है कि कोई बंदा सिफारिश करे और जहन्नमी जन्नत में चला जाए? बिल्कुल ऐसे, अल्लाह की मर्जी है, अल्लाह ताला चाहेगा तो उसको माफ करके जन्नत से जन्नत में भेज तो देगा। फिर अगर कब्र के अंदर जो है ना वो गौस है, तुम कहेंगे ये मेरा धोबी है, इससे सवाल ना करो। यही पार्ट आपने जो है ना अपना खुद ही बयान किया, यही बात मैं आपको कह रहा था, आपने भी पूरी बात में की है क़यामत के दिन। मुझे ये बताओ यार, क़यामत में और कब्र में फर्क नहीं है। मरने के बाद क्या हवाल क़यामत तक, एक मिनट इब्ने आदम भाई, सगीर भाई एक मिनट यार, बात सुन लो। अब बीच में नहीं कूदे, जब बीच में नहीं कूदे, जब मैं आपसे कूद नहीं रहा ओ भाई, हेलो सगीर भाई, सगीर भाई, सगीर भाई करे ना, मुझे उनसे बात तो कर लेने दें। अब आपका सवाल ही नहीं है, मैं आपसे क्यों बात कर सकता हूँ, मुझे बताएं। सवाल उन भाई क्या, उनसे बात तो कर लेते हैं, उन्होंने पूरी बात की है कि क़यामत के दिन, ठीक है, क़यामत के दिन तो आप भी अपने जो है वो उम्मत के लिए, सब लोगों के लिए दरख्वास्त करेंगे, रिक्वेस्ट करेंगे, सब कुछ करेंगे ना, ठीक है। पर कब्र में क्या, अगर आप को अगर अल्लाह ताला ने अगर ये हक हासिल होता तो सबसे पहले हमारे नबी को ना होता कि वो भी क्या क़यामत तक इंतजार करते इस चीज का, क्या वो अपनी उम्मत को कब्र में से ना बचाते? तो बचाते, हुजूर ने तो दुनिया में बचा लिया। तो फिर अच्छा, अगर दुनिया में बचा लिया है तो फिर क़यामत तक का तो सवाल ही खत्म हो गया। तो भाई हुजूर कब्र में बचाएंगे। माँ कुंता तक़ूलु बिहक़्क़ि हाज़ा रजुल बि मुहम्मदिन, कि क्या कहता है तू इस शख्सियत के बारे में जिसका नाम मोहम्मद है, जो तीसरा सवाल है। अच्छा तो फिर आगे हमें तो हुजूर बचाएंगे, वहां पे क्या बचाएंगे मुझे बताएं ना। हमारी तो बख्शिश ही हुजूर के सदके से है, वहां जो है ना उसकी जब बेशक पहचान ऐसे ही है, मैंने तो ये बात नबी करीम अलैहिस्सलाम की, जी हुजूर नबी करीम अलैहिस्सलाम का चेहरा अक़दस दिखाया जाएगा, और हमारी तो सिफारिश ही जो है ना, यानी हमारी जो बेदीन होगा, जो काफिर होगा, जिसके अमाल अच्छे नहीं होंगे, जिसको क्या वो उन सवालों के जवाब दे पाएगा, उस चेहरे को पहचान पाएगा? गैर मुस्लिम है वो नहीं दे पाएगा। जो गैर मुस्लिम के अलावा भी, मेरी बात सुन लेना, जो गैर मुस्लिम के अलावा भी
جو کہ جس کا ایمان کچا ہوگا یا جو اپنے گناہوں کا جس کا ہوگا ایمان گنہگار سچا ہوگا ہوگا جو جواب دے گا جو گناہگار ہونا ایک گنہگار الگ چیز ہے ہوگا لیکن جواب دے گا وہ جو گنہگار ہوگا کیا وہ ان سوالوں کا کلامی جواب کی دے معافی گا؟ چاہتا ہوں، آپ لمبی بات کریں. بیسیکلی یار ہم ہی مان جاتے ہیں جس کا ایمان کچا ہے، جو ایمان نہیں کرتا سیدھا شارٹ کٹ جنت میں جانے کا طریقہ یہ ہے شیخ عبد القادر جیلانی کا مرید بن جائے. کیونکہ بابا جی نے فرما دیا کہ میں جب تک جنت میں نہیں جاؤں گا جب تک میرے سارے مرید جنت میں نہیں جاتے. اللہ اللہ تے خیر سرا چھڈو نمازاں روزے حج زکاتاں تے مرشد دا نعرہ لاؤ پپو تے بس پار بیڑا پار. پپو جے کدے خاموش رہ سکنے تے ٹھیک ہے، دو بندیاں نو گل کرن دے. ٹھیک ہے، نہ کرو، غلط گل نہ کرو. کیا حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ بخشش نہیں کر سکتے سب کی؟ علی شیر بھائی چھوڑ دیں ایک ان کو، میں حافظ سے قرآن بات 10 اپنے کریں. خاندان، ایک حافظ قرآن اپنے کون سی خاندان حدیث کے 10 ایسے بندے لے کے جائے گا؟ حدیث بتائیں نا، بھائی میں صبر حدیث کرنا بتائیں. پپو دو بندیاں نو بولن دے، چپ کر کے بہ جانا. جی یار علی شیر ایک بھائی. تے نا تسی ایک منٹ پہلا مینوں بھائی تیرے کول کوئی حوالہ ہے تو حضور غوث اعظم دا واقعہ بیان کر سکے سامنے، کوئی حدیث دے سکے ਉਹਦਾ ثبوت؟ کس چیز کی بھائی؟ جو سوال آپ نے کیا ہے میں نے ابھی حدیث مکمل نہیں کی. حوالہ بھائی حوالہ کس بات کا آپ مانگ رہے ہو مجھ سے؟ آپ کو پتہ ہے حدیث پڑھنی آتی ہے آپ کو؟ اللہ کے بندے میں نے یہ بات نہیں کی، پپو نے کی ہے، میں نے اس کو کہا خاموش رہو. جس نے بھی کیا ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام کا فرمان ہے، اور یہ حدیث مبارکہ یہ مسلم شریف کی جو ہے نا حدیث ہے، اور مسلم شریف کے اندر، بخاری شریف کے اندر، مشکات المصابیح کے اندر میں اس کا حوالہ نکال کے ابھی تھوڑی دیر میں لگا دیتا ہوں. حضرت علی کرم اللہ وجہ الکریم سے حدیث مبارکہ مروی ہے، حضرت عمر فاروق رضی اللہ عنہ سے حدیث مبارکہ مروی ہے. حضور نے فرمایا کہ اپنے خاندان کے 10 ایسے افراد جن پر جہنم واجب ہو چکی ہوگی، ایک حافظ قرآن جو ہے ان کو جہنم سے نکال کر جنت میں لے جائے گا. تم ایک حافظ قرآن کی یہ شان ہے تو جو صاحب حق قرآن ہے اس کی شان کیا ہے مجھے یہ بتاؤ. اور اس کو آپ ایسے ہی انڈر ایسٹیمیٹ کر دیتے ہیں معاذ اللہ. اچھا ان کی ٹھیک ہے. سفارش کے لیے اچھا ہر میری بات نبی تو سنیں. ایک منٹ یار، اچھا ایک منٹ ٹھیک ہو. ہر جی امت جی ہر نبی کے پاس جائے گی، ہر امت ہر نبی کے پاس جائے گی. حدیث مبارکہ موجود نہیں ہے؟ ہر نبی کہے گا اذهبوا الى غیری، اذهبوا الى غیری، اور آخر میں حضور نبی کریم علیہ السلام کی بارگاہ میں آئیں گے. اگر حضور سفارش نہیں کر سکتے، بخشش نہیں کروا سکتے معاذ اللہ، تو پھر وہ امتیں کیا لینے آئیں گی؟ اور ہر نبی کیوں جو ہے نا وہ کہے گا اذهبوا الى غیری؟ ٹھیک ہے وہ بھائی کوئی عقل کا علاج کرواؤ. بھائی، آپ عقل لوگ عقل کس نہ طرح گمراہی کریں کی طرف آپ، جا رہے ہو؟ عقل نہ کریں آپ، بات کو سن نہیں نہیں تو رہے. میں میں کہوں آپ گا سے نا عقل کا کتنے علاج تحمل کرواؤ. سے بات کر رہا ہوں، کتنے تمیز کے دائرے میں رہ کے بات کر رہا اپنی ہوں، بات پر آپ پتہ نہیں کہاں جو سے غلط کہاں پہ باتیں کر کے تو ہمیں الفاظ کا تحمل چناؤ دکھاتے صحیح ہو. کریں. آپ میں بہت زیادہ عقل نہیں ہوگی، پر عقل کا اتنا الفاظ تھوڑے سے ذرا صحیح طرح استعمال کریں. میں کتنے تحمل بھائی سے بات بات کر رہا ہوں. یہ ہے عقل کے میرے ساتھ بھی ساتھ سمجھ آتی ہے الفاظ نا، کا اگر چناؤ عقل نہیں استعمال ہوگی تو کریں. نہیں میں سمجھ آئے نہیں گی. چاہتا کہ کوئی غلط بات ہو. ٹھیک ہے، میری بات سنیں. آپ نے کہا بھائی جی میں نے اس کوئی بارے غیر میں پارلیمانی لفظ تو نہیں استعمال کیا، علی ٹھیک ہو بھائی گیا ایک میں نے منٹ، کوئی بھائی، علی گالی تو بھائی نہیں ایک مان نکالی. لیا منٹ، میں نے یہ کہا مان لیا علی بھائی ایک خدا. منٹ. صغیر صاحب بات سنیں میری. یہ آواز کی اونچ نیچ ہو جاتی ہے، اگر آپ کے پاس کوئی جواب ہے تو وہ دیں، باقی اس بات کو ادھر یار ادھر نہ گھمائیں. ابن ٹھیک ہے نا؟ اعظم بھائی میری بات سنیں، میری بات سنیں. ٹھیک ہے، میں نا بیسیکلی یہ بات تو بڑی دیر پہلے کی ختم ہو گئی تھی. یہ جو آپ سے شروع ہوئی ہے، میں نے تو ان سے ویسے ہی بس بیچ میں نا کہے جو آپ بات مان نہیں رہے تھے. ٹھیک ہے، وہ بھی قاری صاحب آئے تھے، شارپ شوٹر بھائی ان کو اوپر لے کے آئے تھے، اور وہ بھی اس بات کو ڈینائی کر کے گئے ہیں کہ جو یہ چیزیں ہیں دعائیں قبول ہوتی ہیں، سب کچھ ہوتا ہے، ایسا نہیں ہوتا. ٹھیک ہے، فیصل بھائی بھی بیٹھے ہیں، فیصل بھائی بھی اس چیز کو یہی مانتے ہیں کہ یہ واقعات جو ہیں وہ غیر سند ہیں. ٹھیک ہے، جو علی شیر بھائی کہہ رہے ہیں کہ یہ کرامات ہم مانتے ہیں، ایسے ہیں ویسے ہیں، تو ابھی بھی انہوں نے 2-3 باتیں قرآن کی آیتیں حدیثیں پڑھ کے مجھے سنائی ہیں. تو میرا پھر وہی سوال ہے کہ آپ کہہ رہے ہیں کہ وہ ایک حافظ قرآن ہے، وہ 10 لوگوں کو جنت میں لے کے جائے گا. ٹھیک ہے، اپنے رشتہ داروں کو. ٹھیک ہے، تو یہ کہیں قرآن حدیث میں لکھا ہوا ہے کہ شیخ عبد القادر جیلانی اپنے جو رشتہ دار ہیں ان کو، یا اپنے جو امتی جن کو وہ کہتے ہیں، یا اپنا جو بھی کہتے ہیں، وہ ان کو بھی لے کے جائیں گے جنت میں؟ یا بقول ان کے کہ وہ جب تک خود نہیں سارے جائیں گے تو میں نہیں جاؤں گا. دیکھیں میری بات سنیں علی بھائی، میری بات ابھی ختم نہیں ہے، آپ پھر بیچ میں بول پڑے ہیں.
میری بات تو ختم ہونے دیں، میں نے آپ کی بات پوری پوری سنی ہے۔ ابن اعظم بھائی کو آپ یہ غلط چیز نہیں ہے کہ میں میری بات مکمل نہیں ہوئی تو یہ بیچ میں بول رہے ہیں۔ بھائی میں نے تو کسی چیز کا دعویٰ ہی نہیں کیا، میں نے کسی چیز کا دعویٰ ہی نہیں کیا۔ تو آئے ہیں نا آپ کے جو علماء بیٹھے ہوئے ہیں، جیسے دروازہ بند کر کے باہر ہو جائے، آپ کے جو علماء بیٹھے ہوئے ہیں وہ جو ان کے خلاف، میں تو ان کی خود بہت رسپیکٹ کر رہا ہوں، میں آپ کو یہی کہتا ہوں کہ ان کے خلاف یار اعتراض کرنا غلط بات ہے بھائی، اعتراض کرنا غلط بات ہے تو بتا دیں، میں نہیں کرتا۔ غلط ہے کہ صحیح ہے مجھے یہ بتائیں۔ میں نے تو کوئی دعویٰ نہیں کیا، یا میرے کسی، میں نے کوئی دعویٰ نہیں کیا، یا پھر وہی بات یار۔ اچھا تو کیا آپ کو کیا لگتا ہے کہ میں انسان نہیں ہوں؟ بالکل بے شک۔ تو بھائی پیارے اللہ کے بندے، آپ کیا کہتے ہو کشف المجوب پڑھ کے یہ چیز کا فیصلہ کیا جائے؟ آپ کہتے ہو کشف المجوب پڑھ کے چیز کا فیصلہ کیا جائے؟ صغیر ایک منٹ سنو میری بات۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا، کہ بے شک تمہارے مددگار اللہ اور اس کے رسول اور ایمان والے ہیں۔ اور ایمان والے کون سے ہیں؟ جو نماز کو قائم کرتے ہیں، جو زکوٰۃ دیتے ہیں، نیک عمل کرتے ہیں۔ ٹھیک ہے، تو یہ تمہارے مددگار ہیں۔ پھر دوسرے نمبر پر جو ہے نا اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، کہ جو اللہ کے ولی ہیں نا ان کو کوئی خوف نہیں ہے، نہ وہ غمگین ہوتے ہیں۔ جن کا تعلق جب اللہ سے جڑ جاتا ہے نا، اللہ نے ان کو اپنا ولی کہا ہے، اور جو ولی اللہ ہوتا ہے نا اس کو اللہ نے ایک مقام الگ دیا ہے۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا، او یار سن تو لو نا ایک منٹ، آپ سنو بات۔ بھائی آپ تقریر کرنے سے لگ جاتے ہو نا، آپ پوری بات کی تقریر کرنے لگ جاتے ہو۔ کیا کروں پھر میں؟ میری 1 منٹ کی بات 30 سیکنڈ کی بات آپ سے برداشت نہیں ہو رہی، آپ کو میری 30 سیکنڈ کا سوال اعتراض برداشت نہیں ہے، خود آپ 5 منٹ ڈبیٹ کر رہے ہو ایسے کیسے؟ ابن اعظم بھائی اب آپ اس کو جواب دو یار، یہ بندہ جاہل مطلق ہے، ان کا بٹیرا جو ہے نا وہ الفاظ آپ کے وہی ہیں، آپ کے وہی الفاظ ہیں۔ علی شیر بھائی چھوڑ دیں، ان کی سمجھ میں نہیں آنا ان کا۔ اس سے آپ زیادہ بڑے مسلمان ثابت ہو جاؤ گے۔ نہیں بھائی ہم بڑے مسلمان نہیں، آپ مسلمان ہیں بڑے، بس بات ختم۔ بحث آپ کر رہے ہو، آپ کے پاس جواب ہی نہیں ہے، آپ کے پاس گھمانے کے لیے باتیں ہیں، آپ کی ٹون خراب ہے، آپ کے پاس ہمارے پاس بات سنو نا، ہمارے پاس جواب نہیں ہے اور آپ جواب دے رہے ہو، ٹھیک ہے؟ جی جی، یہ جو آپ جواب دے رہے ہو یہ خود سوچنا کہ کیا جواب دے رہا ہوں میں۔ بھائی اعتراض اٹھانے پہ بھی بات کر رہے ہیں، ان کو اعتراض اٹھانے پہ بھی اعتراض ہے۔ اعتراض تب اٹھایا جاتا ہے جب آپ کے پاس اس کا جواب ہو، جب آپ کے پاس کسی بات کا جواب ہی نہیں ہے تو خالی اعتراض پہ اعتراض ہی ہے تو کیا جواب ہوگا؟ کیا جواب دوں؟ آپ کے ابھی وہ قاری صاحب آئے تھے، یہ بھائی سوال، ہمارے قاری صاحب کو چھوڑ دو یار، وہ چلے گئے یار۔ اب دیکھیں نا وہ ماشاءاللہ وہ چلے گئے، رکھتے ہیں، اگر وہ آپ نے ان کی بات ماننی ہے، آپ نے قاری صاحب کی بات ماننی ہے، آپ نے قاری صاحب کی بات ماننی ہے۔ بالکل مانوں گا اگر وہ مجھے صحیح طرح سے مجھے بتائیں گے۔ تو میری جان پھر سوشل میڈیا کی جان چھوڑو، اپنے قریبی کسی قاری صاحب کے پاس جاؤ، وہاں پر جا کے ان سے بحث کرو۔ سوشل میڈیا آپ بھی ٹک ٹاک سے اتر کے کہیں چلے جائیں، اس سے کیا فرق پڑتا ہے؟ ہم کیوں جائیں؟ مجھے اس بات پہ اعتراض کیوں کر رہے ہیں کہ میں جاؤں؟ تو آپ کا اعتراض میری جان اس لیے نہیں بنتا کہ آپ دیکھو آپ کے پاس قریبی بہت سارے قاری صاحب ہوں گے۔ اتنا چھوٹا سا تھا ہمارا سوال، اتنا چھوٹا سا تھا۔ آپ کا سوال اتنا چھوٹا سا ہی ہے لیکن وہ گھما پھرا کے بس ہے۔ نہیں میں نے نہیں گھمایا، میں نے تو 30 سیکنڈ سے زیادہ بات ہی نہیں کی، ریکارڈنگ ہے۔ نہیں آپ نے تو بات ہی نہیں کی، پچھلے آدھے گھنٹے سے میں ادھر بیٹھا ہوں، آپ کی بھی سن رہا ہوں ساتھ۔ جی جی بالکل ایسے ہی ہے، کیونکہ آپ نے بات صرف 30 سیکنڈ کی ہے، اس کو آپ ڈینائی کر رہے ہیں۔ ٹھیک ہے، آپ کو میں نے کہا میں آپ کو آپ کے علماء کی ویڈیو دکھا دیتا ہوں، یوٹیوب پہ موجود ہے۔ ویڈیو نہیں نا، ویڈیو میں نے آپ کو بولا ہے کچھ۔
اب بھی پتا چلتا ہے صغیر صاحب انجینئر محمد علی مرزا اپنی ویڈیوز میں غلط بیانی کر جاتا ہے, سم ٹائم گپ چھوڑ دیتا ہے لمبی یا نہیں چھوڑتا. 100% ٹھیک ہے, میں نے اگر ادھر کہا یہ چیز ہم کسی کی تقلید نہیں کرتے, انہاں دے ولی نے وہ بس وہ کہندے نے قرآن چھوڑ دیاں گے, اوئے پپو وجوب دے پیچھے چلائیں گے. اوئے پپو تو دا میں مختصر ایک ہی جواب دینا, وہ پھر غلط ہونا ہے بار بار, شاید تینوں سمجھ نہیں آندا, دو بندے بول دے پہ ہون تے تکا رکھ لینا چاہیے. وہ بندے نا دوواں نے جو تقریراں سٹارٹ کر دتے نے, سن لا جو تھلے تسی بھی لے جو آپ ہی تسی تقریراں سٹارٹ کر دیندے ہو. جب دو بندے وچ بول دے پہ تانوں کی لوڑ ہے, تانوں کی لوڑ ہے اگے بحث کی جا رہی ہے. صغیر نے ایک سوال دا تسی جواب نہیں دے پا رہے یار. او یار جدہ تک تسی اپنے بابے نو حرام نہیں کرنا نا, تسی اللہ دی طرف نہیں آ سکتے. سیدھی جی گل ہے, بابے حرام نے سمجھو. استعمال کریں, آپ کا روزہ اللہ کے بندے نہ کریں. ادھر روزہ یہ بس انہوں نہیں کہ بندہ آ کے بار بار. چلیں جی ابن آدم بھائی کوئی مسئلہ نہیں ہے سر, میں دیکھیں آپ سب بھائیوں کی رسپیکٹ کرتا ہوں. میں چند دن نہیں ہوئے ہیں, چند شاید بھائی آپ رسپیکٹ کرتے ہیں, ہم نے بھی آپ کی رسپیکٹ کی ہے, کوئی بدتمیزی نہیں کی آپ سے, ٹھیک ہے. باقی اگر خدا نہ خواستہ پھر بھی کوئی آپ کے دل میں بات ہے تو آپ اپنے السلام علیکم صاحب سے مفتی صاحب سے رجوع کریں, انشاءاللہ وہ آپ کی تشریح فرما دیں گے. میں نے جو وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بس میں چاہتا ہوں کہ جو شخص میرے سے جس طرح میں بات کرتا ہوں نا تمیز میں رہ کر میرے سے اس طرح بات کیجیے بس, اور کوئی مسئلہ نہیں ہے. باقی سب بھائی عزت کے قابل ہیں, عزت کے لائق ہیں. مرزا صاحب کیسے ہیں جی؟ السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام و مرحبا, جنت و مقام دوزخ حرام. مجھے میاں عظیم احمد بھائی کی بات پہ ہنسی آ گئی ہے. چیلنج بھائی مسلمان کو چیلنج نہیں دیتے, ہم سب مسلمان ہیں بھائی. بھائی آپس میں اختلاف ہو جاتا ہے, اگر میری کسی بات کا کسی کو برا لگا تو میں معافی چاہتا ہوں. آپ بھائیوں میرے سے زیادہ نالجبل ہو, میں تو ایک جاہل بندہ ہوں, آپ سے پوچھیں تو بس میں یہ کہتا ہوں اللہ اور اس کے رسول کے پیچھے چلو. کوئی کشف المجوب نہیں ہے, ساری کہانیاں لکھی ہوئی ہیں میرے بھائیوں. کشف المجوب میں جو حدیث لکھی ہوئی ہے وہ ٹھیک ہے, قرآن لکھا ہوا ٹھیک ہے. ایک سیکنڈ دیجیے گا. میں نا یہاں سارے بھائیوں کو یہ غلط فہمی ہے کہ میں مرزا انجینئر کا فالوور ہوں. جو کوئی بات کوئی شخص صحیح کرتا ہے نا میں اس کو فالو کرتا ہوں, جو غلط کرتا ہے اس کی جو غلط بات ہے کہ وہ کہتا ہے کہ جو بھی اس نے غلط باتیں کی ہوئی ہیں ٹھیک ہے, اور جس سے اس نے رجوع بھی کی ہے میں اس کی غلط بات کو غلط کہتا ہوں اور اس بات پہ لعنت بھیجتا ہوں. ٹھیک ہے, یہ میں اس لیے کہہ رہا ہوں کہ یہ سب بھائی اپنی یار بھائی جی سر, یہ جو ہوسٹ ہے نا انہوں نے مجھے مخاطب کیا تھا وہ میں بڑی معذرت سے کہوں گا کہ لوگ جو ہیں آج تک بھی نہیں سیکھ سکے کہ یار ایک ہوسٹ نے کسی کو موقع دیا بات کرنے کا اور آپ ان کی حق تلفی کر کے خود باتیں شروع کر دیتے ہیں. معذرت بڑے معافی افسوس کی بات ہے. جی میں سب سے پہلے سلام عرض کرنا چاہتا ہوں علی شیر گجر صاحب کو. میں نے ان کو بہت دیر بعد دیکھا ہے. السلام علیکم میرے بھائی, آپ کہاں تھے کہاں رہے؟ زہ نصیب بہت شکریہ جناب کہ عید کا چاند ہو گئے آپ, اور شکر ہے میں نے آپ کو آج دیکھ لیا. یہ وہ ہستی ہیں جن کو دیکھ کے ہم نے ختم نبوت کا کام کیا. یہ وہ ہستی ہیں کہ جو یہاں پہ سب سے پہلے قادیانیوں سے مڑ بھیڑ کیا کرتے تھے, اور میں ان کی جتنی بھی علم اور ان کی انداز گفتگو سے بہت متاثر ہوں. یہ گجر صاحب ہیں, علی شیر گجر صاحب. گجر صاحب السلام علیکم. اب ایک میں کٹ کے لائے سر آپ کی آواز نہیں. بھائی جان کیا حال ہے آپ کے؟ ٹھیک ہے یار, میں نا اصل میں پاکستان. اچھا ہیلو, پاکستان تھے. جی سر, جی آواز آ رہی میری؟ جی آ رہی ہے. میں پاکستان میں ہوں, اور ابھی 2-3 دن پہلے میں نے لائیو جو ہے نا وہ میری آن ہوئی ہے, کچھ بزی تھا تو سب میں نے جو ہے نا وہ جوائن کیا تھا
नवीस भाई को, और इंशाल्लाह आपकी मैंने देखी थी लेकिन उस वक्त बहुत लेट हो गया था, मैं सो रहा था। अस्सलाम वालेकुम। और आप सुनाएं, आप कैसे हैं, आपकी तबीयत से? जी अल्लाह का शुक्र सर, आपकी मेहरबानी, आप वापस आए हैं। आप यहाँ शेर हैं और बब्बर शेर हैं इस टिकटॉक की दुनिया में। और मैं पूछा करता था कि यार भाई वो अली शेर साहब भाई किधर हैं? अच्छा मिर्जा साहब ये देखें, ये शाका और अली शेर की जो दोनों एक साथ आए हैं वापस। मैं तो अली शेर भाई को ये भी देख के हैरत एकदम की ऊपर आ गया हूँ यार। अस्सलाम वालेकुम अली शेर भाई, क्या हाल चाल है आपके? अस्सलाम वालेकुम शकील भाई, आप सुनाएं, आप कैसे हैं, ठीक हैं? अल्लाह का करम है जी, सब ठीक ठाक। बड़े टाइम बाद अल्लाह देखा पाक आपको जी। जी मैं पाकिस्तान में हूँ अभी भी। अच्छा अच्छा। इंशाल्लाह जो है ना, बस कुछ काम थे तो मसरूफियत की वजह से कुछ जो है ना मैं देखता रहता था, सुनता रहता था, काफी चीजें जो है ना वो बिगड़ी हुई हैं, हालात काफी जो है ना वो बिगड़ हुए हैं। हर बंदा ही जो है ना वो अपने आप को आलिम समझना शुरू हो गया यहाँ पे, तो खामोश हो जाना ही बेहतर है। हाँ, जहाँ पे जोर चले बंदा वहाँ अपना अपनी जो आपके पास जो मैसेज है, जो आपका फर्ज बनता है वो पहुँचा के निकल जाए। अब हम किसी के ऊपर थोप नहीं सकते कोई चीज़ ना, जी जी हम मैसेज पहुँचा देंगे, बाकी हिदायत